أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب نسبة اليمن إلى إسماعيل. مانا بۇ يەمەننىڭكى، يەمەن خەلقىنىڭكى ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا نىسبەت تېپىشى، يەنى مەنسۇپچۇ بولۇشى، يەنى ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بالىلىرىچۇ بولۇشى. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى يەمەن. مانا يەمەن دېگەن جاينىڭكى ئۆزىنى بىز ئالدىنقى دەرسىمىزدە بىلدۇق. يەنى كەبىنىڭكى ئوڭ تەرىپىدىكى، ئوڭ تەرەپكە كېلىدىغان جاينىڭكى ئۆزى. بۇ ئوڭ تەرەپكە كېلىپ، بۇ كەبىنىڭكى، يەنى جەنۇب، ئەرەب يېرىم ئارىلىنىڭ جەنۇب تەرەپكە كېلىدىكەن. يەنى يەنە بىر ئېتىبار بىلەن شۇ مەككە، مەدىنىنىڭكى ھەممىسى دېگۈدەك نېمىگە، يەنى تىھامە تەۋەلىككە قارىغاندىكىن، بۇنى ھەممىنى نېمە دەيدىكەنمىز؟ ئۇنى يەمەن دەيدىكەنمىز. ئەمدى يەمەن دېگەن گەپنىڭ ئۆزى بۇ جۇغراپىيەلىك بىر نام بولسىمۇ، بۇ يەردە يەمەننىڭكى نىسبەت بېرىشى دېگەن يەمەن خەلقى، يەنى بابۇ ئەھلىل يەمەن، يەمەن خەلقىنىڭكى مانا ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا نىسبەت نېمە قىلىشى، تېپىشى. بۇ قانداق گەپ؟ يەنى يەمەن خەلقىنىڭكى ئۆزى ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا نىسبەت تېپىشنىڭكى ئۆزى، بۇ مانا ھەقمۇ ياكى ھەق ئەمەسمۇ؟ بۇ قانداق؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەممىمىزگە مەلۇم. ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا بۇھاجەر دېگەن، ھاجەر دېگەن ئايالىدىن تۇغۇلغان بىر نېمىسى ئۇ، بالىسى. بالىسى بولغاندىن كېيىن، يەنى يەمەن خەلقىنىڭكى ئۆزى مانا شۇ يولدا كېتىپ بېرىپ نېمە قىلغان ۋاقتى ئۆزىدە، ئاشۇ يەردە، ئەيەردە تۇرۇپ قېلىپ، ئاندىن كېيىن شۇ كەبىنىڭكى شۇ ئەتراپىدا شۇ ھاجەر دېگەن ئايالنىڭكى مانا رۇخسەت بېرىشى بىلەن شۇلا ئاندىن كېيىن بۇنىڭكى پۇشتىدىن ھازىرقى ئەرەب خەلقى شۇ يەردە نېمە كەلگەن، ۋۇجۇدقا كەلگەن. ئەمدى ۋۇجۇدقا كەلگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ يەمەن خەلقىنىڭكى ئۆزى ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نىسبەت تاپامدۇ، تاپمامدۇ؟ بۇنىڭ ئوتتۇرىسىدا نېمە بار؟ ئىختىلاپچۇ بار. ئەمدى مۇزەر ۋە رەبىئەدىن ئىبارەت بولغان بۇ قەبىلىنىڭكى ئۆزىنىڭكى ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا نىسبەت تېپىشى پۈتۈن ھەممە نەسەب ئۆلىمالىرىنىڭكى ئوتتۇرىسىدا بىر ئىختىلاپ بولغان بىر مەسىلىچۇ بۇ. ئەمدى يەمەن خەلقىنىڭكى يەنە مۇشۇ نەسەب ئۆلىمالىرىمىزنىڭكى كۆز قارىشىچە، يەمەن خەلقىنىڭكى بۇ نىسبىتىنىڭكى، بۇ يەردە نىسبەت دېگەن گەپ، يەنى ما ئادەم، ما ئادەم نىسبەت تېپىپتۇ دېگەن گەپ ئەرەب گەپنىڭ ئۆزىدە. بۇ ما ئادەمنىڭكى بالىسى ئىكەن. يەنى شۇ ئادەمگە مەنسۇپ بولۇپتۇ. شۇ ئادەمنىڭكى بىر پارچىسى بولۇپتۇ، سۈيىدىن كېپتۇ دېگەن نېمىدە مەنىدىچە بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردە يەمەن خەلقىنىڭكى ئومۇمىسىنىڭكى زادى، ئومۇمىسى زادى، ئۇنىڭكى قەھتان دېگەن مۇشۇ كىشىنىڭكى ئۆزىگە نىسبەت تېپىشتا ھەممىسى نېمە؟ بۇنىڭدا ئىختىلاپچۇ بار ئەمدى. بۇ ھەممىسى مۇشۇ يەردە ئىختىلاپچۇ قىلىشىپ قالىدۇ. يەنى يەمەن خەلقىنىڭ ھەممىسى قەھتانغا نىسبەت تاپىدۇ. لېكىن قەھتان دېگەن ئادەمنىڭكى بۇ يەردە نىسبىتىنىڭكى ئۆزىدە بۇنى ئىختىلاپ بار. بۇ كىم؟ بۇ كىم؟ بۇ كىم بولغاندىكىن، بەزى كۆپ سانلىق ئۆلىمالىرىمىز، مانا بۇ نۇھ ئەلەيھىسسالامنىڭكى ئوغلى بولغان سامنىڭكى، مانا پۇشتىدىن كەلگەن، سامنىڭكى ئوغلى بولغان ئەرپەخشەت، ئۇنىڭكى ئوغلى بولغان شالىھ، شالىھنىڭكى ئوغلى بولغان ئابىر، ئابىرنىڭكى ئوغلى بولغان مانا قەھتان، مۇشۇ يەردىن كەلگەن، مۇشۇ يەردىن كەلگەن دەپ ھېسابلايدۇ. ئۇنداق ۋاقىتتىكى ئۆزىدە بۇ يەمەننىڭكى ئۆزىنىڭكى بۇ ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بۇنداق نىسبەت بېرىشنىڭكى ئۆزىدە مۇشۇنداق ئىختىلاپچۇ بار. مۇنداق نېمە قىلىدىكەن، مۇنداقچۇ قارايدىكەن. ئەمدى يەنە بەزەنلەر بۇ قەھتان دېگەن ئادەمنىڭ ئۆزى ھۇد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا بالىلىرىدىن تۇغۇلغان دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ دېيىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن زادى يەمەننىڭكى قەھتان دېگەن ئادەمگە نىسبەت تېپىشتا ھەممىسى بۇ ئىتتىپاق. لېكىن قەھتان كىم؟ قەھتان كىم دېگەندەك مۇشۇنداق، ھازىر دېگىنىمىزدەك ئىككى خىل ياكى بىر قانچە خىل كۆز قاراشقا ئىگىچۇ مەسىلە ئەمدى. ئەمدى بۇ قەھتان دەيدۇ يەنە بىر نېمىدە، قەھتان دېگەن ئادەمنىڭكى ئۆزى تۇنجى قىلىپ ئەرەبچە سۆزلىگەن بىر ئادەمتى. بۇ ئەرەبچە نېمىتى بۇ؟ بۇ ئەرەبلەرنىڭكى، ئەرەبچە گەپ قىلغان ئەرەبلەرنىڭكى مانا بابىسىتى، يەنى بوۋىسىتى دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ يەنى ئەرەب مۇتەئەررىبە. رەسمىي ئەرەبلەشكەن، ئەرەبنى داۋاملاشتۇرغان ئەرەبلەرنىڭكى بوۋىسى بۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئاتايدۇ. ئەمما ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كەلگەن ۋاقتىدا، يەنى ئەرەبۇل مۇستەئرىبە، ئەرەبۇل مۇستەئرىبە دەپ، يەنى ئەرەبلەشكەن، ئەرەبلەرنى ۋۇجۇدقا ئەكەلگەن. نېمە ئۇ؟ مانا، شۇ ۋۇجۇدقا ئەكەلگەن ئەرەبلەرنىڭكى نېمىسى ئۇ؟ مانا شۇ يەردىن كەلگەن، شۇنىڭكى ئاتىسى ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەپ، مۇنداقچۇ قارايدۇ. ئەمما بۇنىڭ ئىچىدە يەنە ئەرەبۇل ئارىبە دەيدىغان مۇشۇنداق بىر كۆز قاراش بار. يەنى ئەرەبۇل ئارىبە دېگەن، يەنى ئەرەب بولۇپ بولغان، ئەرەب بولۇپ ئۇنىڭكى، ھېچقانداق بىر نەرسە قالمىغان ئەرەبلەر. بۇ كىم؟ مەسىلەن، ھۇد، سالىھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئىبارەت بولغان. مانا، مۇشۇنىڭكى بالىلىرى بولغان ئەرەبلەرتى. بۇنىڭكى ھېچقانداق، بۇنىڭكى ئەسلىچۇ قالمىغان. ئۇنىڭكى نەسلىچۇ قالمىغان دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ ئۇ قارايدۇ ئەمدى. ئەمدى يەنە بەزەنلەر بۇ قەھتاننىڭكى ئۆزىنى، مانا ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا نەسلىدىن كەلگەن دەپ، بۇ قەھتان دېگەن گەپنىڭكى ئۆزى ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭكى ئوغلى بولغان نەبت، نەبتنىڭكى ئوغلى بولغان تەيم، تەيمنىڭكى ئوغلى بولغان ھەمىنىڭكى بالىسى ئىدى، قەھتان دەپ، مانا مۇشۇنداق قارايدىغان نېمىلەر بار، ئالىملارچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن، مانا يەمەن خەلقىنىڭكى، مانا بوۋىسىنىڭكى ئۆزى، نەسىبىنىڭكى ئۆزى، مانا ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلىدۇ؟ يېتىدۇ دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. يەنە شۇ، ئەمە شۇ يەمەن خەلقىنىڭكى قاتارىدىندۇر. ئەسلەم ئىبنى ئەخساپنى ھارىسەت ئىبنى ئەمر ئىبنى ئامىر. بۇ مانا خۇزائە قەبىلىسىدىن بولغان. خۇزائە دەپ بىر قەبىلە بار، ناھايىتى چوڭ. شۇ قەبىلىدىنكى ئىچىدە چىققان بىر ئەسلەم دەپ بىر قەبىلە بار. بۇ ئەسلەم دېگەن قەبىلە يەمەننىڭ ئىچىدىكى مەشھۇر بىر نېمە ئۇ قەبىلە. مۇشۇ قەبىلىنىڭ ئۆزى شۇ نېمىدىن قاتارىدىن بولىدۇ؟ يەمەننىڭ قاتارىدىنچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. يەمەن خەلقىنىڭكى نېمىسى ئۇ؟ شۇنىڭكى پۇشتىدىن كەلگەن دەپ مۇنداق نېمە قىلىدۇ، ئاتايدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە بۇ يەمەننىڭكى گېپىنى قىلىشنىڭكى ئۆزى، بۇ يەردە نېمە ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ نەسەب، يەنىكى ئىش ئىزلىرىنىڭكى، ئۇنىڭكى ئەخلاق، ئۇ زاتنىڭكى، مانا ماناقىبلىرىنىڭكى ئۈستىدە بۇ گەپنى قىلىدۇ دېسە، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، مانا ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى نەسلىدىنچۇ كەلگەن. نەسلىدە كەلگەن بولغاندىكىن يەمەن خەلقىنىڭكى ئۆزى شۇنداق كەلگەندىكىن، يەنى دېمەك، يەمەن خەلقى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر تۇغقان. ئۇنداق بولغاندىكىن، تۇغقان بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئۇ زاتنىڭكى ئۆزى ئۇ كاتتا دېگەن گەپنى نېمە قىلىدۇ؟ بىلدۈردى ئەمدى. دېدى يەزىد، ھېدىس بايان قىلىپ بەردى بىزگە سەلەمە رازىياللاھۇ تائالا ئەنھۇ. دېدى سەلەمە، چىقتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەسلەم قەبىلىسىدىن بولغان بىر قەۋمنىڭكى قېشىغا، بىر جامائەتنىڭ قېشىغا بىر كۈنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چىقتى ئۆزىنىڭ ئۆيىدىن. ھالىتىكى بۇلار مۇسابىقە قىلىشىۋاتىدۇ. يەنى ئوقيا، نەيزە، بىر نەرسە كېرەكنى ئېتىشىپ، مانا مۇشۇنداق نېمە قىلىپ، مۇسابىقە قىلىشىۋاتىدۇ بازارلاردا. مانا بازارنىڭكى بىر تۇرىدىغان بىر يېرى باركەن. ئۇلار شۇ يەردە بىر-بىرسى بىلەن مەشىق قىلىشىپ، مۇشۇنداق ئۆگىنىپ، بىر-بىرسى بىلەن مۇشۇنداق مۇسابىقە قىلىشىۋاتىدۇ. مۇسابىقە قىلىشىۋاتقاندىكىن شۇنىڭ بىلەن بۇلار شۇ ئىشنى بۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام چىققاندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىرمۇ بەنى ئىسمائىل. ئېتىڭلار سىلەر، ھەي ئىسمائىلنىڭ بالىلىرى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بالىلىرى دەپ ئەسلەم قەبىلىسىدىن چىققان بىر تۈركۈم ئىنسانلارغا مانا ئاشۇنداق دېگەندىكىن، ئەسلەم قەبىلىسىنىڭ ئۆزى يەمەن خەلقىدىن بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن يەمەن خەلقىنىڭكى نەسەبى كىمگە يېتىدىكەن؟ ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغىچۇ يېتىدىكەن دەيدۇ. جەزمەن سىلىنىڭكى ئاتاڭلار، مانا سىلىنىڭكى ئاتاڭلار دېدى ئەمدى. ئەسلەم قەبىلىسى چىققان، ئەسلەم يەمەنلىك بولغاندىكىن، سىلىنىڭ ئاتاڭلار بولغان ئىدى بۇ ئوقيا ئاتىدىغان، يەنى ئاتىدىغان كىشى ئىدى. ئۇنداق بولغاندىكىن، سىلىمۇ ئىسمائىل ئەلەيھىسسالام بالىلىرى، ھەي، ئىسمائىل ئەلەيھىسسالام، ئىسمائىلنىڭ بالىلىرى، سىلىمۇ ئېتىڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام قوشۇپ كېتىپ، ئاندىن كېيىن مۇسابىقە قىلىشقان، چېنىققان، ئۆگەنگەن ۋە ئۆگىتىۋاتقان ئاشۇ ئىشلارنى كۆرۈپ، ئوقيانى ۋە قىلىچ، نەيزە كېرەكلەرنى بىزگە نېمە قىلىپ، مۇشۇنى قوشۇپ كېتىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. مەن بولسام، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، مەن بولسام بەنى پۇلان بىلەن بىللە. يەنى پالانى، بالانىڭكى بالىلىرى بىلەن بىللە دەپتۇ. دېگەندىن كېيىن، يەنى ئىككى قەبىلىنىڭكى، بىرسى ئۈچۈن شۇنى تۇتۇۋالدى، ئۇلار ئۆزلىرىنىڭكى قولىنى تۇتۇۋالدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن پالانىڭ بالىلىرى بىلەن بىللە دېگەندىن كېيىن، ئۇنىڭكى يەنە بىر تەرىپى بار. يەنە بىر تەرەپ بار، يەنە بىر قارشى تەرەپ. شۇ قارشى تەرەپتىكى كىشىلەرنىڭ ئۆزى، ئۆزى قولىنى تۇتۇۋالدى. تۇتۇپ، ئۇ چاغ ھەرىكەت قىلمىدى. يەنى مۇسابىقە قىلىش بىر، مۇنداق بىر ھەرىكەت قىلىپ، ئۇ مەشىق قىلىپ قىلغان ئىشنى چوڭ قولى قىلمىدى. قىلمىغاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما لەھۇم؟ نېمە بولدى ئۇلارغا؟ دېگەندىن كېيىن دېدىلەر بۇلار. ۋە قانداقمۇ ئاتىمىز بىز؟ ۋاھالۇكى سەن بەنى پۇلان بىلەن بىللە تۇرساڭ. سەن پالانى ۋەنىڭكى بالىلىرى بىلەن سەن تۇرساڭ، بىز نېمە ئۈچۈن بۇنىڭ بىلەن يەنە بىز ۋاي مەشىق قىلىمىز دەپ، ۋاي دەپ ھەرىكەت قىلىپ قىلىمىز. ھامان بۇلار مەيلى مەغلۇپ بولسۇن، مەيلى مەغلۇپ بولمىسۇن، بۇلار سەن ئۇ تەرەپتە بولغاندىن كېيىن، ماھىيەتتە سەن قايسى تەرەپتە بولغان بولساڭ، ئۇ چاغدا ئۆزى ئۇ غەلىبە قىلغان بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بىزنىڭ ھېچ پايدىسىمىز يوق ئىكەن. دېگەندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئىرمۇ، ئېتىڭلار. ۋاھالۇكى مەن سىلەر بىلەن بىللە، ھەممەڭلار بىلەن بىللە، ھەممە تەرەپتە ئوخشاشمەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ ھەدىسنىڭ ئۆزىدە مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزىدە يەمەن خەلقىنىڭكى ئۆزىنىڭكى نەسىبى ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن قىلىدۇ، يېتىدۇ دەيدۇ ئەمدى. بابۇن. بۇ بىر بابتۇر. ئەمدى بۇ يەردە نەسەب ئۆلىمالىرىنىڭ ئۆزى يەمەن خەلقىنىڭكى ئۆزىنى قەھتان قەبىلىسىنىڭكى، قەھتاننىڭكى بوۋىسى ئىكەنلىكىنى ئاشۇنداق قىلسىمۇ، ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمىشقا ئۇنداق دەيدۇ؟ بەنى ئىسمائىل، ئىسمائىلنىڭ بالىلىرى دەيدۇ دېسە، بۇنى قارىغان ۋاقتىدا شۇ بەزى ئۆلىمالىرىمىز مانا نېمىشقا ئۇنداق دەيدۇ دېسە، بۇنىڭكى ئاپىسى تەرەپتىن، يەمەن خەلقىنىڭكى ئاپىسى تەرەپتىن مانا نېمە قىلىدۇ؟ شۇ ھېلىقى ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، مانا ئاشۇ، ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى يەمەن خەلقىنىڭكى كېتىپ قالغان جۇرھۇم قەبىلىسىدىن ئۆتكەن شۇلارنىڭكى قىزى توي قىلغاندىن كېيىن، شۇ ئېتىبار بىلەن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنچىلىك مۇناسىۋەت بولغانلىقى ئۈچۈن شۇڭا بۇلارنى مانا ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ بالىلىرى دەپ مۇشۇنداقچۇ دېگەن. بولمىسا ماھىيەتتە بۇلار نېمە ئەمەس ئۇ؟ نېمە ئەمەس ئۇ؟ ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى بار، بالىلىرىچۇ ئەمەس. ئىسمائىل ئەلەيھىسسالام تۇغۇلۇشتىن بۇرۇن يەمەن خەلقىچۇ بارتى دەپ مۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن يەمەن خەلقىنىڭكى ئۆزىنى قەھتان قەبىلىسىنىڭكى ئادەمگە مەنسۇپ بولسىمۇ، بۇلارنىڭكى يەمەن خەلقى بولۇشى، چۈنكى بۇلارنىڭكى ئاپىسى تەرەپتىن شۇ ئىسمائىل ئەلەيھىسسالامغا چېتىشقاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن بۇ نېمە دېدى ئۇنى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى يەمەن ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭكى، يەنى قەھتاننىڭكى بالىلىرى بۇ. ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى؟ بالىلىرى بۇ دېگەن بولۇشىچۇ مۇمكىن دەيمىز ئەمدى. بابۇن. بۇ بىر بابتۇر. ئابدۇللا ئىبنى بۇرەيدە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا. ھېدىس بايان قىلىپ بەردى ماڭا يەھيا ئىبنى يەمەر. شۇنداقكى دەپكى جەزمەن ئەبۇ ئەسۋەد دەيلەمى. ھېدىس بايان قىلىپ بەردى ئەبۇ ئەسۋەد شۇ يەھياغا ئەبى زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپكى جەزمەن شۇ ئەبۇ زەر ئاڭلىدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. ئەمەس. يوق. ھېچقانداق بىر ئادەمكى داۋا قىلىدۇ، بۇ ئادەم ئۆزىنىڭكى ئاتىسىدىكى غەيرىنى داۋا قىلىدۇ. يەنى ئۆزىنىڭكى ئاتىسى تۇرسىمۇ، شۇ ئاتىسى بولمىغان باشقا بىر ئادەمنىڭكى ئۆزىنى مېنىڭكى ئاتام بۇ، مېنىڭكى بوۋام دەپ، ئاشتاق مېنىڭ دادام دەپ، ئاشۇنداق دەپ داۋا قىلىپ، ئاشۇنداق دەپ كۆتۈرۈپ چىققان بولسا، ۋاھالۇكى بۇ ئادەم ئۇنىچۇ بىلىدۇ. يەنى ئۇنى بىلىپ تۇرۇپ، ئۆزىنىڭكى شۇ غەيرىي بولغان ئادەمنى ئۆزى، ئۆزىنىڭ ئاتىسى ئەمەسكەن بىلىپ تۇرىدۇ. بىلىپ تۇرۇپ مۇشۇ مۇشتاق دېگەن بولسا، مۇشتاق بىر ئادەمنى يوق، مەگەر بولۇپ قالغان بولسا، بۇ ئادەم كاپىرچۇ بولۇپ كېتىدۇ دەيدۇ. كاپىر بولۇپ كېتىدۇ. ۋە ئەمدى كاپىر بولۇپ كېتىدۇ دېگەن، يەنى دىندىن چىقىپ كېتىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى دىندىن چىقىپ كېتىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە نېمە ئەمەس؟ مۇرادچۇ ئەمەس. بۇ يەردە كاپىر بولىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى يەنە بىر مەنىسى باركى، تۇزكورلۇق قىلىدۇ. يەنى ئاللا تائالا بىر ئادەمگە ئاشۇنداق ئاتىسىنىڭكى ئۆزى پالان ئىكەنلىكىدە شۇنداق نېمەتنى بېرىپ، شۇ ئادەمنىڭ پۇشتىدا كەلگەن بولسا، بۇ ئادەم ئۈچۈن بىر نېمەت. نېمەت بولغاندىكىن بۇ ئادەم بۇنىڭدىن يۈز ئۆرۈپ، ئۇنىڭغا بىلەن، ئۇنىڭغا ئۇنىماي، باشقا بىر ئادەمنىڭكى ئۆزى قىلىۋالغان ئۆزى بۇ نېمەتكە تۇزكورلۇقچۇ قىلغانلىقچۇ بولىدۇ. ئەمما بۇ ئادەم ئەمدى بىلىپ تۇرۇپ ئاشتاق دېگەن بولسا، مانا پەيغەمبەر مۇشۇ ھەدىسىدىكىدەك، جەزمەن بۇ كۇپۇرنىڭكى قىلغىنىچۇ قىلىپ قالىدۇ. چۈنكى كۇپۇرنىڭكى ئۆزىدە بۇ يەردە ئاپالان پۇكۇننىڭكى بالىسى دەيدىغان ئۇنداق بىر نەسەب ئاڭىچۇ يوق. نەسەب چۈشەنچىسى يوق. چۈشەنچىسى بولمىغاندىكىن بۇلار كىم بولسا، قانداق بولسا بىر ئىنسان تۇغۇلسا، بۇ ئانىڭ بالىسىمۇ، بۇنىڭ بالىسىمۇ، ئۇنداق دەيدىغان بۇنداق بىر ئەھمىيەتلىك بۇنداق بىر نەرسىچۇ يوق. ئۇ، مەسىلەن، شۇڭا ھەر جىق ئاياللارنىڭكى، مانا، ئېرى، توي قىلمىغان ھالەتتە مۇشۇنداق قانۇنسىز تۇغۇلغان بالىلىرى بار. بۇ بالىلارنىڭ ئۆزىنىڭكى، مانا، ئاتىسى پالانى دېگەن نەرسىچۇ يوق. بۇنى شۇ، مانا، ئاشۇ دۆلەتنىڭ قانۇنلىرى بۇنى ئېتىراپ قىلىدۇ. ئېتىراپ قىلىپ، پالانىنىڭكى بالىسى، پالان خېنىمنىڭ بالىسى دەپ يازىدۇ، ئاتىسىچۇ يوق. بۇ نېمە دېگەن گەپ؟ بۇنىڭكى سۈيىنىڭكى، يەنى كىمدىن كەلگەنلىكىگە بۇ ئەھمىيەت بەرمەيدۇ. ئەھمىيەت بەرمىگەندىكىن شۇڭا ئۇلاردا مۇشۇنداق شەھۋەتپەرەسلىكتىن ئىبارەت بولغان مۇشۇنداق زىنا، پاھىشە، مۇشۇ كىشىنىڭكى مانا ئەركىن ھالەتتە راۋاجلىنىشىدىكى سەۋەبى مۇشۇنىڭدىن نېمە ئۇ ئىبارەت. يەنە بىر ئادەمكى داۋا قىلسا بىر ئادەم بىر قەۋمنى كى يوق، مانا شۇ ئادەم ئۈچۈن شۇ قەۋمدە نېمە يوق؟ نەسەبى يوق. شۇ قەۋمنىڭكى ئىچىدە بىرەر بىر ئادەمنىڭكى سۈيىدىن، پۇشتىدىن كەلگەن بىر ئەھۋالچۇ يوق. يوق تۇرغۇن شۇ قەۋمنىڭكى ئىچىدىن، شۇ يەرلىك، شۇ جاينىڭكى ئۆزىگە بۇ ئادەم نېمە قىپتۇ؟ ئۆزى نىسبەت بېرىپتۇ. ۋاي پالان ئادەمنىڭكى، پالان جەمەتنىڭكى مەن شۇ ئادەمنىڭ قاتارىدىنمەن. مەن شۇنىڭكى جەمەتنىڭ قاتارىدىچۇ كىرىمەن دەپ ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغىمىزدا دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، فَلْيَتَبَوَّأْ مَقْعَدَهُ مِنَ النَّارِ. مانا بۇ ئادەمنىڭ ئۆزى ھازىرلاپ قويسۇن ئۆزىنىڭكى تۇرىدىغان جايىنى دوزاختا. ھە، ئەمدى مەن مۇشۇ گەپنى قىلغاندىكىن مەن دوزاخقا كىرىمەن، كىرىدىكەنمەن دەپ ئۆزى نېمە قىلىپ قويسۇن بۇ يەردە؟ ئورۇن ھازىرلاپچۇ قويسۇن. يەنى بۇ ئادەم نېمە كىرىدۇ؟ دوزاخقا كىرىدۇ. بۇنداق دېيىشنىڭكى ئۆزى ئېغىر دەرىجىدە نېمە بۇ؟ گۇناھ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى ئەمدى. ئەمدى ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ئەمدى يەمەن خەلقىنىڭكى ئۆزى ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىگە نىسبەت تېپىشتا مۇشۇنداق گەپ بولغاندىكىن، ئەمدى يەمەنلىك بولمىغان ياكى باشقا بىر خەلقنىڭكى ئۆزى مەن يەمەنلىك دەپ ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭكى پۇشتىدىن كەلگەن بىر ئۇلۇغ كىشى بولاي دەپ مەن مۇشۇنداق دېۋالغان بولسا، بۇ ئادەم شۇ ئەرەب خەلقى ياكى يەمەن خەلقىدىن شۇ ئەمەسكەن. ئەمەس تۇرۇپ ئۆزىنى ئالداپ، ئۆزىنى مۇشۇنداق بىلىپ تۇرۇپ، ئۆزى باشقا يەردىن كەلگەنلىكىنى ئۆزى مۇشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئاتىسى بولمىغان نەرسە باشقا ئادەم ئاتا دەۋالدى ھەم ئۆزى نىسبەت تاپمىغان بىر مىللەتكە ئۆزى نېمە قىلىۋالدى؟ نىسبەت تاپتۇرۇۋالدى. نىسبەت تاپتۇرۇۋالغاندىكى بۇ ئادەمنىڭكى ئۆزى مانا ئېغىر دەرىجىدە نېمە بولىدۇ؟ گۇناھكارچۇ بولىدۇ. بىزنىڭكى ھازىرقى مانا مۇھاجىرەتتە ياشاۋاتقان خەلقىمىزنىڭكى كۆپىنچىسى نەدە ياشىغان بولسا، شۇ يەرنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى ئۇيغۇرلۇقىنى ئۇنتۇلۇپ، ھەتتاكى ئۇيغۇر بولغانلىقىنىڭكى ئۆزىدىن خىجىل بولۇپ، بۇنىڭدىن ئۆزىنى پەس كۆرۈپ، ھەتتا بۇ ئادەمنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى ئاتا-ئانىسى قويغان ئەزاننى ئوقۇپ، قويغان ئىسمىنى ئۆزىنى ئۆزگەرتىپ، شۇ يەرلىك خەلقنىڭكى ئىسمى بىلەن ئاتايدىغان مۇشۇنداق كىشىلەرچۇ بار. بۇ نېمەمدۇ؟ بۇنداق بولۇشنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا ئېغىر دەرىجىدە نېمە ئۇ؟ گۇناھكار بولىدۇ. ئېغىر دەرىجىدە نېمە ئۇ؟ گۇناھكار. بۇنداق ئىش يوق، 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 بارمۇ، بارمۇ؟ بار. شۇ ئىشنىڭكى ئۆزى ھازىرقى بىرىنچى نەسىلنىڭكى ئۆزى شۇ يەرلەشكەن يەرنىڭكى ئۆزىدە ئۆزىنىڭكى ئۇيغۇر دېگەنلىكنىڭكى ئۆزىدىن نومۇس قىلىپ، ئۇنىڭكى ھەتتاكى ئىسمىنى تارتىپ ئۆزگەرتىپ، ھەتتاكى ئۇ پاسپورت ۋە ھاكازا بىر نەرسە قوتۇرۇپ مۇشۇنداق ئەھۋاللارچۇ بار. بۇ بىر ئېغىر دەرىجىدە گۇناھكارچۇ ئۆتكەزگەنلىكنىڭكى سەۋەبى دىنىي تەرەپتىن ئەڭ چوڭ خاتا ئۆتكەزگەنلىكنىڭ ئىزىچۇ شۇ. بۇ ئادەم نېمە قىلدى؟ ئۇ ئادەم ئۆزىنىڭكى نەسلىدىن، ئۆزىنىڭكى ئەجدادىنىڭ ئۆزى تاندى. ئۆزىنىڭكى ماكانىدىن تاندى. تانغاندىن كېيىن ئۆزىنىڭكى ئۇيغۇر خەلقى ئىكەنلىكىنى، ئۆزىنىڭكى شەرقىي تۈركىستاندىكى تۇپرىقىدىن كەلگەنلىكىنى ئۆزىنى بۇ ئادەم تانغاندىن كېيىن بۇ ئادەمگە نىسبەتەن ئېغىر دەرىجىدە نېمە بولدى؟ گۇناھكار بولدى. شۇنىڭدەك ئۇ ئادەم ئۆزىنىڭكى نەسلىدىن چۈشكەن بالىلىرىنى ئۆزىنى ئاشتاق تەربىيەلەپ، ئۇنىڭغا سەن پالان ئادەم، پوكان ئادەم سېنىڭ ئەجدادىڭ، ئۇ ئادەمنىڭ ئۆزى پالان يەر، شەرقىي تۈركىستان پالان يەرلىك جۇمۇ دەپ ئاشتاق ئۆگەتمەي، ئۇنىڭكى ئاندىكى بۇ بالىنى شۇنداق كارى يوق تاشلىۋېتىپ، ئاندىكى باشقا مىللەتلەرنى ئارىلىشىپ يۈرۈپ، مۇشۇنداق بولۇپ كەتكەن بولسا، مانا بۇ بالىنىڭكى شۇنداق بولۇشنىڭكى ئۆزىگە بۇ ئادەم نېمە بولىدۇ؟ سەۋەبچى بولىدۇ. سەۋەبچى بولغاندىكىن بۇنىڭكى ئەمدى دىنىي تەرەپتىن مۇشۇنداق ئېغىر گۇناھكار ئۆتكەزگەن بولسا، بىزنىڭكى مىللىي، ئۇيغۇر مىللىي تەرەپتىن بۇ ئادەم مىللەتكە تانغانلىق، مىللەتنى ھاقارەت ئەتكەنلىكتىن ئىبارەت بولغان ئېغىر دەرىجىدە مىللىي تەرەپتىن گۇناھكارچۇ بولغان بولىدۇ. جىنايەت ئۆتكەزگەن بولىدۇ. ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆز خەلقىنىڭكى ئۆزىگە، مانا ئۆز ھەر قانداق بىر ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى خەلقى قايسى بولغان بولسا، قايسى مىللەت بولغان بولسا، شۇ مىللەت بىلەن ئەينەن ئۆتۈشچۇ كېرەك. بۇنىڭغا نېمىشقا؟ ۋەجەئەلناكۇم شۇئۇبەن ۋە قابائىلە دېدى. بىز سىلىنى مانا خەلق، خەلق، مىللەت، مىللەت قىلدۇق. شۇنداق ھەر يەرلىك قىلدۇق دېدى. بۇنى بىزنىڭكى ئىختىيارىمىزدا يوق. بىزنىڭكى تۇغۇلغان ۋاقتى ئۆزىدە مەن پالان يەرلىك بوۋالاي، پۇكۇن يەرلىك بوۋالاي، پالان مىللەتلىك بوۋالاي دەيدىغان بۇنداق بىر ئىختىيار يوق ھالەتتە بىز نېمە قىلدۇق؟ دۇنياغا كەلدۇق. دۇنياغا كەلگەندىن كېيىن بۇ دۇنياغا كېلىشتە ھېچقانداق بىر ئادەمنىڭكى بۇ يەردە ئىختىيارى يوق. ئىختىيارى يوق بولۇپ، بۇنى كىم قىلىۋاتىدۇ؟ پەقەت ئاللا تائالا بۇ ئىشنىچۇ قىلىۋاتىدۇ. شۇنىڭدەك بىزنىڭكى ئۆزىمىزنىڭكىمۇ، مانا، ئۇيغۇر مىللىتى بولۇپ، شۇ شەرقىي تۈركىستاندىكى مەلۇم جاينىڭ ئۆزى تۇغۇلىدۇ دەپ بەلگىلىشنىڭ ئۆزى ئاللا قىلغان، ئاللا ياراتقان، ئاللا قىلغان بولغاندىكىن بىز ئاللا قىلغاندىكىن ھەممە نەرسە ئاللا بىلىدۇ. ھەر قانداق نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ئاللا ھېكمەت بىلەن ئىش قىلىدۇ دېگەن ئېتىقاد بولغاندىكىن، بىز ئەمدى تۇغۇلۇپ، ئۇنىڭدىكى بىر مەزگىلدىكى بىر يەرگە بېرىپ، ئۇ يەردە تانساق، ئۇ چاغىمىزدا ئاللا بىلمەپتىكەن. ئاللا بۇ ياخشى بولغان ئىشنى بىلمەپتىكەن، مۇشۇنداق خارلىنىپ، مۇشۇنداق ئىگە-چارىسى يوق بىر مىللەتنىڭكى قاتارىغا قويۇپ قويۇپتىكەن. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا نىسبەتەن مېنىڭكى نەسلىمنى ئۆزگەرتىۋاتىمەن. مەن ئۇنداقچۇ ئەمەس دەپ، مەن مۇشۇنداق قىلغان بولسا، ئاللانىڭكى بۇ سۈپەتلىرىنىڭكى ئۆزىگە ئىنكار قىلغان بولىدۇ. چۈنكى ھەر قانداق نەرسە قىلىشنىكى، ھەر قانداق بىر نەرسە ۋۇجۇدقا كەلگەن دۇنيا يۈزىگە، مۇشۇ ئالەمنىڭ ئۆزىگە، جەزمەن ئۇنىڭكى قەيەردە، قاچان، قانداق جاينىڭ ئۆزىدە ۋۇجۇدقا كېلىشى جەزمەن بۇنىڭكى بىر ھېكمەت بار. بۇنىڭكى ئۆزىنى بىز بىلمىسەكمۇ، ئاللا تائالا نېمە قىلىپ تۇرىدۇ، ئۇنى بىلىپ تۇرىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭغا نىسبەتەن ھەر قانداق بىر ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى جايىدىن، ئۆزىنىڭكى مىللىتىدىن، ئۆزىنىڭكى ئاتا-ئانىسىدىن تېنىپ، مانا مۇشۇنداق قىلىدىكەن، ئېغىر دەرىجىدە گۇناھكار بولۇپ، بۇنىڭكى ئاقىۋىتى مۇشۇ ئۆلگۈچىلىك دەرھال بۇنى تۆۋە قىلمىغان بولسا، بۇ ئادەم دوزاخقا كىرىپچۇ، ئۇ دۇنياغا بارغان ۋاقتى ئۆزىدە ھەر قانچە ئۇ ئادەمنىڭ ئۆزى ناماز ئوقۇپ، ئانداق قىلىپ كەتسىمۇ، مانا بۇ گۇناھنى مانا تۈگەتكەن قەدەر دوزاخقا كىرىپچۇ، نېمە قىلىدۇ؟ كۆيىدۇ. نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ فَلْيَتَبَوَّأْ مَقْعَدَهُ مِنَ النَّارِ دېدى ئەمدى. مۇشۇ تۇردى. دېدى ئابدۇلۋاھىد، ئاڭلىدىم مەن ۋاسىلەتۇل ئەسقە رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن بۆھتاننىڭكى ئەڭ كاتتىسى قاتارىدىندۇر شۇكى داۋا قىلغان بىر ئادەم ئۆزىنىڭكى ئاتىسىنىڭكى غەيرىنى شۇ داۋا قىلغان. ئۆزىنىڭكى ئاتىسىنىڭكى غەيرى بولغان يەنە بىر ئاتىنىڭكى ئۆزىنى داۋا قىلىپ، مېنىڭ ئاتام دېگەن. مانا بۇنداق قىلىشتىكى ئۆزى ئەڭ ئېغىر دەرىجىدە نېمە ئۇ؟ گۇناھكارچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى بۇنداق ئىش بارمۇ؟ بار. بۇنداق ئىشنىڭكى بولۇشىنىڭ ئۆزىدە، يا ئۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ دۇنياغا بىر يەرگە كېلىپ قالدى، كېلىپ قالغاندىكى ئەھۋالى تۆۋەن. ئۇنداق بولغاندىكىن مەن پالان ئادەمنىڭ بالىسى ئىدىم، پۇكۇن ئادەمنىڭ نېمىسى ئىدىم دەيدىغان. مانا شۇنداق دېيىش ئارقىلىق بۇ ئادەمنىڭ ئۆزى، بۇ ئادەم دەۋاتقان ئادەمنىڭ ئۆزى ناھايىتى ھۆرمەتلىك ئادەم بولغان بولسا، بۇنى پايدىلىنىش ئۈچۈن مۇشۇنداق ھىيلىمىگەرنى ئىشلىتىش ئارقىلىق مانا بۇ ئىشنى شۇ قىلىدىغان شۇ گەپ. بۇ ئىشنى قىلامدۇ؟ قىلىدۇ. بۇنىڭدىن ئەڭ تۆۋەن بولغان ئىشلارنى، ئەڭ يۇقىرى بولغان ئىشلارنى بۇ ئادەملەر نېمە قىلىدۇ؟ بىر-بىرسى ئالداپ، بىر-بىرسى قويۇپ، مۇشۇنداق ھەر خىل ساختىپەزلىك قىلىپ، مۇشۇنداق بىلەن مۇشۇنداق ئوغرىلىق قىلىش ئارقىلىق خەلقنىڭكى مال-مۈلكىنى ئېلىۋاتقان بولغاندىكىن، ئۇ چاغدا مەن پالان ئالىمنىڭ بالىسى، پۇكۇن ئادەمنىڭكى نەۋرىسى بولىمەن دەپ قويسا، شۇ ئارقىلىق مەن بۇنىڭ بىلەن پۇل تاپىمەن، ئابرۇي تاپىمەن دەيدىغان مۇنداق بىر ئىشچۇ بار. بۇنداق ئىشنى يوق دېگىلىچە بولمايدۇ. بولۇپمۇ ھازىرغۇ گېننى سۈرۈشتە قىلىش ئارقىلىق بۇنىڭكى كىم ئىكەنلىكىنى بىلىۋالىدۇ ئەمدى. شۇنداق بولسىمۇ، ئاشۇنداق قىلىدىغان ئىشلارچۇ بار. مۇشۇنداقچۇ بار. مانا مۇشۇنداق قىلغان بولسا، مانا پىرا دەيدۇ. مانا پىرا دېگەن بۆھتان، قارا چاپلاش، بۇنىڭكى ئەڭ ئېغىر دەرىجىدە بولغان گۇناھنىڭچۇ قاتارىدىن بولىدۇ، دېدى پەيغەمبەر. ياكى كۆرسىتىپتۇ بۇ ئادەم ئۆزىنىڭكى كۆزىگە ئانداق بىر نېمىسىنى كۆرمىدى ئۇ كۆز. يەنى كۆزنىڭكى ئۆزى كۆرمىگەن بىر نەرسە، يەنى چۈشتە ئۇ ئادەم نېمە قىلماپتۇ، ئۇنى كۆرمەپتۇ. چۈشىدە ئۇنداق بىر چۈش كۆرمەپتىكەن. كۆرمىگەن نەرسە-كېرەكنىڭ ئۆزى مېنىڭ كۆزۈم كۆردى، مەن چۈشۈمدە كۆردۈم، مەن ئانداق قىپتىمەن، مۇنداق قىپتىمەن، ئانداق قىپتىمەن دەپ، مەن ئاشۇنداق دېگەن بولسا، مانا بۇ دېگەنلىكنىڭكى ئۆزى مانا ئېغىر دەرىجىدە گۇناھكار بولۇپ، بۇ ئەڭ چوڭ بۆھتان چاپلاش، قارا چاپلاشتىكى قاتارىچۇ بولىدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى يۇرىيە ئەينەھۇ. يەنى كۆرسەتكەن ئۆزىنىڭكى كۆزىگە. ياكى ئۆزى كۆزىنى. ئانداق بىر نېمىسىدىكى ئۇ ئادەم كۆرمىدى. ئۇ نېمە قىلمىدى؟ ئۇ ئادەمنىڭ كۆزىچۇ كۆرمىدى. ئۇ ئادەمنىڭ كۆزى كۆرمەيكەن، يەنى ئۇيقان، يەنى ئۇخلىغان ۋاقتى ئۆزىدە بۇ ئادەم كۆرمىگەن، چۈش كۆرمىگەن نەرسىگە ئاپىرىپ، مەن ئانى كۆردۈم، مانى كۆردۈم، ئانداق بوپتىمىش، مانداق بوپتىمىش دەپ، ئۆزىنىڭكى يامان غەرىزى ئارقىلىق، مانا ئۆزىنى يا خەقنى نېمە قىلىش، يا ئۆزىنى كاتتا كۆرسىتىش، مانداق چۈشۈم مانداق كۆرۈپتىمەن، مانداق ئىش بوپتىكەن، شۇڭا بوپ قالدى دەپ، مانا مۇشۇنداق دەيدىغان ئىشچۇ بار. مانا مۇشۇنداق قىلغان بولسا، بۇ ئىسلام دىنىمىزدا ئەڭ ئېغىر دەرىجىدە گۇناھكارچۇ بولىدۇ. ياكى دەپتۇ ئۇ ئادەم، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئانداق بىر نېمىسىنىكى دېمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېمىگەن نەرسە-كېرەكنىكى ئۆزىنى، ھەدىسلارنىكى ئۆزىنى بۇ ئادەم بىلىپ تۇرۇپ ئاشتاق دېگەن بولسا، مانا ئەڭ ئېغىر دەرىجىدە مانا قارا چاپلاشلارنىڭكى قاتارىدىنچۇ ھېسابلىنىدۇ. مانا بۇنىڭدا يەنە بىر ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېمىگەن نەرسە-كېرەكنى ئۆزى دېگىدى دەپ مۇشۇنداق قىلغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ فەليەتەبەۋۋەئ مەقئەدەھۇ مىنەن نار. مانا بۇ ئادەم ئۆزىنىڭكى تۇرىدىغان جايىنىڭكى ئۆزىنى دوزاخنىڭكى ئۆزىدە ئورۇنچۇ ھازىرلاپ قويسۇن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ مۇشۇنداقچۇ دېگەن. بۇ ئىش بارمۇ؟ بار. مۇشۇ دىننى سېتىپ، دىن بېتىكچىلىك قىلىدىغان، دىن تىجارەتنى قىلىدىغان ئاشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېمىگەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېدى دېگەن گەپنى ئۆزى ئاللىماقاچان ئۆلىمالىرىمىز بۇنى دېمىدى دەپ، مەۋزۇ دەپ بەكىتىپ بولغان. مانا مۇشۇ ھەدىسنى توقۇش ئارقىلىق خەلقلەرنىڭكى ئۆزىدىن ئۆزىگە مايىل قىلىش ئارقىلىق مانا قانداق قىلىدۇ؟ خەلققە مايىل قىلىش ئارقىلىق ئۆزى ھۆرمەتكە سازاۋەر بولۇش ئارقىلىق خەلقنىڭكى قولىدىن پۇل ئېلىش، شۇ ئارقىلىق كەسىپكە قورساق بېقىشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق مانا ئالدامچى ۋە قىزىل كۆزلەرنىڭكى ئۆزى بۇ دۇنيادىچۇ بار. بۇ دۇنيادا بار. مانا بىز ياشاۋاتقان يەرنىڭ ئۆزىدىمۇچۇ شۇ. ھەر خىل نېمىلەر بار، مۇشۇنداق كاززاپلارچۇ چىقىۋاتىدۇ. چىقىش ئارقىلىق مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشۈم كىرىپتىكەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئادا دەپتۇ، ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام قويۇپ قويۇپ، ماڭا بىر پەيغەمبەر بولدى، ئانداق بولدى، مانداق بولدى دەيدىغان مۇشۇنداق نېمىلەر بار، كاززاپلارچۇ بار. ئەمدى ھەدىسنىڭكى ئۆزىدە ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېگەنلىكىنىڭكى ئۆزىنى سەھىھ ھەدىسلارنىڭ ئۆزىدە ئۆلىمالىرىمىز بۇنىڭدا نېمە قىپتۇ، بۇنىڭدا سەھىھ دەپ بەلگىلىنىپتۇ. بەلگىلىگەن بولسا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنى دېيىشىمىز كېرەك. ئۇ چاغدا دېگەن بولسا، پەيغەمبەر دېدى دېگەن بولسا، ئۇ چاغدا بۇ گەپچۇ بولمايدۇ. ئەمما ئۇ ھەدىسنىڭ ئۆزىدە ئىختىلاپ قىلىشىپ كەپتۇ. ئىختىلاپ قىلىشىپ قالغاندا بەزىلەر سەھىھ، بەزىلەر سەھىھ ئەمەس دېگەن بولسا، بۇنىڭغا ئامال بار. ئۇنىڭغىمۇ دىققەت قىلىپ دېيىشىمىزچۇ كېرەك. ئەمدى دىنىمىزنىڭكى ئۆزىدە، دىنىمىزدىكى ئېتىقادىي مەسىلىلەرنىڭكى ئۆزىدە قۇرئان ئاساس. شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلغان سەھىھ، مۇتەۋاتىر، مەشھۇر ھەدىس بولغان بولسا، بۇنىڭدا ئۆلىمالىرىمىزنىڭكى ئۆزى ئېنىق قىلىپ بەكەتكەن بولسا، بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە، ئىسلام دىنىمىزنىڭكى ئۆزىدە ئېتىقادىي تەرەپتىن رەسمىي ئۇنى نېمە قىلىدۇ؟ بەلگىلەيدۇ. بۇنىڭغا ئارقىلىق بىزنىڭكى ئېتىقاد قىلىشىمىز جەزمەن ۋاجىپ بولىدۇ. ئەمما بۇنىڭدا خەبەر ئاھاد ياكى ئۇنىڭدىن تۆۋەن بۇنداق بولغان بولسا، ئۇ ئېتىقادقا ئالاقىدار مەسىلىلەرچۇ نېمە قىلمايدۇ؟ ھۆكۈمنىچۇ بەرمەيدۇ. ئەمما شۇنداق بولسىمۇ، بىز ئۇنىڭغا قارىتا ئاھاد بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇنىڭغا قارىتا نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا يەنە شۇنداقچۇ ئېتىقادچۇ قىلىمىز. ئەگەر ئۇ نەرسىنىڭ ئۆزى ئەقلىي نەرسە بولماي، بۇ ئەقىل تەپەككۇر قىلىش ئارقىلىق بىلمىگەن نەرسە بولغان بولسا، شۇنداقچۇ ئېتىقادچۇ قىلىمىز. ئەمما بۇنىڭدا مەۋزۇئات ھەدىس، يەنى ئويدۇرۇلغان، ئويدۇرۇپ بەكىتىلگەن، ئاشۇنداق ھەدىس دەپ بەكىتىلگەن بولسا ئۆلىمالار تەرىپىدىن، بىر بۇ نەرسىنىڭ كېرەكنىڭ ئۆزى بىزنىڭ ئېتىقادىمىزغا، ھەتتاكى ئەھكامنىڭ ئۆزىگە ھېچقانداق ئالاقىسى يوق. بۇنى ئاللىماقاچان، مانا بۇرۇنقى ئۆلىمالىرىمىز ئۆزى سەھىھ ھەدىس ۋە ئۇنىڭدىن باشقا مەۋزۇ ھەدىس دېگەن گەپنى ئاللىماقاچان بەكىتىپ بولدى. ئەمدى كۈنىمىزگە كەلگەن، يەنە قالغان بەزى نېمە بار، مۇھەددىس ئالىملار بار. شۇ ئالىملارنىڭ ئۆزى شۇ كاتتا ئالىملار. بۇنىڭكى ئۆزى ئاللىماقاچان شۇ بەكىتىپ شۇ بولغان. ئۇنداق بولغاندىكىن، شۇ مەۋزۇ دەپ بولغان ھەدىسنىڭكى ئۆزىنى بىز ئوقۇپ تۇرۇپ، خەقنى مۇنداق، مەن تەرغىب قىلىمەن ياكى ئانداق قىلىمەن، مۇنداق قىلىمەن دەپ ئاشۇنداق قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئېغىر دەرىجىدە نېمە قىلغان بولىمىز؟ بۆھتان چاپلىغان بولىمىز. مۇشۇ يەردە بەدمەزھەپ، مۇشۇنداق باتىل ئەقىدە، مۇشۇنداق خاتا چۈشەنچىنىڭكى ئۆزىدە بولغان كىشىلەرنىڭ كۆپىنچىسى ھەدىسنىڭكى سەھىھ، قۇرئانى كەرىمغا بۇنىڭغا ئاساسلانماستىن، مۇشۇنداق مەۋزۇ ياكى زەئىپ ياكى ھەدىس ئەمەس دەپ بەكىتىلگەن نەرسىنى ئاساس قىلغانلىقتىن، شۇنداق نېمە بولغان، مۇشۇنداق ئېتىقادىي تەرەپتىن ھەر خىل ئازغۇن پىرقىلارنىڭ ئۆزىچۇ ۋۇجۇدقا كەلگەن. ھەم بۇنىڭغا بۇ ئادەمنى ئوقۇپ بولالماي، مەن مۇشۇنداق گەپلەر باركەن دەپ، شۇ قىلىش ئارقىلىق ھەدىسكە ئىنكار قىلغان ئىنسانلارمۇ شۇ چىققان. بۇ چىققان، بۇ يېڭى زاماندىكى ئىشچۇ ئەمەس. بۇ ئاشۇ ھەدىسنىڭكى ئۆزى يىغىۋاتقان ۋاقتى ئۆزىدە. ئىمام بۇخارىينىڭكى ئالدى ۋە كەينىلىرىدە شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلغان ھەدىسلەرنى مۇھەددىس ئالىملار چىقىپ، ئۇ چاغدا يىغقان. شۇ ۋاقىت ئۆزىدە بۇنداق ئىشلارچۇ چىققانتى. بۇ نېمە دېگەن گەپ بۇ؟ بۇ مۇنداق دېگەن گەپ، ئانداق مۇنداق دېگەن شۇ گەپ دەپ چىققان. ئەمدى ئىمام بۇخارىي بۇ ھەدىسنى بۇ يەرگە كەلتۈرۈشى، بىر ئادەمنىڭكى، مانا، ئۆزىنىڭكى ئاتىسىنىڭكى غەيرىگە مېنىڭ ئاتام دەپ، يا ئۆزى شۇ يەرلىك ئەمەس، مەن شۇ يەرلىك دېۋالغان بولسا، ئېغىر دەرىجىدە نېمە بولىدىكەن؟ گۇناھكارچۇ بولىدىكەن دېگەن گەپ. دېدى ئەبى جەمرە، ئاڭلىدىم مەن ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن دەيدۇ. كەلدى ئابدۇل قايسنىڭكى ئۆمىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغىچۇ كەلدى. كېلىپ دېدى ئۇ ئۆمەكلەر، يا رەسۇلۇللا، جەزمەن ما قەبىلە، رەبىئە قەبىلىسىدىن بولغان ما قەبىلە جەزمەن توسۇۋالدى بۇلار بىز بىلەن سىلىنىڭكى، ما قەبىلە جەزمەن توسۇۋالدى بىز بىلەن سىلىنىڭكى ئوتتۇرىدا مۇزەر، مانا قەبىلىسىنىڭ كاپىرلىرى بىزنىچۇ توسۇۋالدى. توسۇۋالدى دەيدۇ. ئەمدى بۇ رەبىئە دېگەن گەپنىڭ ئۆزى، رەبىئە قەبىلىسىنىڭ ئۆزى مەدىنە مۇنەۋۋەرىنىڭكى شەرق تەرىپىدىكى ھازىرقى مانا مۇشۇ رىياز تەرەپتىكى رايونلارنىڭ ئۆزى، شۇ ۋاقىتقى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ پۈتۈن ئاشۇ كەلگەن ھەممىسى رەبىئە قەبىلىسى دەيدۇ. رەبىئە قەبىلىسىنىڭ ئىچىدە ئاندىن كېيىن ھەر خىل ئۇنىڭ تارماق، دەيدىغان، ئايماق دەيدىغان ئاشۇنداق نېمىلەر بار، قەبىلىلەرچۇ بار. بۇ ئەڭ چوڭ نېمە، مەشھۇر بىر قەبىلە. ئۇنداق بولغاندىكىن بۇلار بىلەن مەدىنەنىڭكى ئارىلىقىدا مۇزەر دەۋاتقان، مۇزەردىن بارلىققا كەلگەن بىر كاپىر، تېخى مۇسۇلمان بولمىغان بىر قەبىلە باركەن. شۇ قەبىلىلەرنىڭ ئۆزى ئەمدى بۇ ئەرەب يېرىم ئارىلىنىڭ ئۆزىدە ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسلام دىنىغا كىرگەن كىشىلەرنى ئۆچ كۆرىدىغان، شۇنداق تېخى ئومۇمىيسى مۇسۇلمان بولۇپ بولمىغان ۋاقىت. ئۇنداق بولغاندىكىن بۇ مۇشۇ گەپنى دەپتۇ. بەس ئەمەس بىز يېتىمىز بىز سىلىگە، پەقەت ھارام ئايلارنىڭكى ئۆزىدە بىز سىلىگە يېتىمىز. ھارام ئاي قاۋۇ؟ 4 ئاي. 4 ئاينىڭ ئىچىدە، 4 ئاينىڭكى ئىچىدە. 4 ئاي قاۋۇ؟ مانا، مۇھەررەم دېگەن، ئاندىن كېيىن مۇھەررەم ئاي، زىلقەدە، زىلھىججە، مۇھەررەم، ئاندىن كېيىن رەجەب ئاي بار. نېمىنىڭكى، شەباننىڭكى ئالدىدىكى مۇشۇ تۆت ئاينىڭكى ئۆزىدە بۇلار شۇنداق ھۆرمەت قىلدى، ئۆزى كاپىر بولسىمۇ. مۇشۇ ئاينىڭكى ئۆزىدە بىز بىر-بىرسى ئۇرۇشۇپ تالىشىپ، ئۇ چاغدا ئۇرۇش قىلساق قەتئىي بولمايدۇ. ئېغىر دەرىجىدە گۇناھكار بولۇپ كېتىمىز، دەپ ئۇرۇش تالاش قىلغان، بۇلاڭچىلىق قىلىدىغان، بۇنداق بىر يول كېسىپ قاراقچىلىق قىلىدىغان ئىشنى ھەممىنى توختىتىدىكەن. بۇنىڭ ئېتىقادى شۇكەن. ئەمما ئۇنىڭدىن باشقا ۋاقىتنىڭ ئۆزىدە ھەممىسى شۇ قىلساق بولىدۇ ئەمدى، دەپ ئاشۇنداق قىلغان ئىشكەن. ئەمدى بۇلار شۇ ئاينىڭ ئۆزىدە ھەرقانچە دۈشمەن بولۇپ كەتسىمۇ، ئۇ يەردە بىر ئىش قىلىپ ئۆتۈپ مۇنداق قىلسا، ئۇنىڭغا ھېچقانداق چېقىلمايدىكەن. ھەم دېگەن گېپىچۇ شۇ. فلو أمرتنا بأمر نأخذه عنك ونبلغ من وراءنا. ئەگەر بىزنى بىر ئىشقا بۇيرۇساڭ، كى بىر ئىشنىڭ ئۆزىنى بىز بۇ ئىشنى سەندىن ئالىمىز ۋە بۇ ئىشنىڭ ئۆزىنى بىزنىڭ ئارقىمىزدىكى، مانا بىزنىڭ ئارقىمىزدىكى كىشىلەرگە نېمە قىلىمىز؟ يەتكۈزىمىز. شۇنداق بىر ئىشنى بىزگىچۇ قىلساڭ، بۇيرۇساڭ، دەپ لەۋ تەھزىز، مانا مۇشتاقچۇ دەپتۇ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنداق بولسا بۇيرۇيمەن سىلىنى، تۆت ئىشقىچۇ بۇيرۇيمەن. ۋە توسىمەن سىلىنى، تۆت ئىشتىنچۇ توسىمەن. ئۇ قاۋۇم، بىرىنچىسى، ئاللا تائالاغا ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوق دېگەندە گۇۋاھلىق بېرىش، ناماز ئوقۇش، زاكات بېرىش ۋە شۇكى، مانا ئاللا تائالاغا سىل غەنىيمەت ئالغان نەرسە كېرەكنىڭكى ئۆزىنىڭكى بەشتىن بىرىنى نېمە قىلىش، بېرىش. بۇ بىر. ئەمدى بۇ يەردە، ئەمدى تۆت نەرسىگە دەپ، بۇ يەردە بىرىنچى بىر نەرسىگە ھەممىسى ئىمان. يەنى ئىماننىڭ ئىچىدە بۇ نەرسە شۇ بار. مەن مۇشۇنىڭغا بۇيرۇيمەن. ئۈچىنچىسى، مانا بۇيرۇيمەن. تۆت نەرسىچۇ مانا مۇشۇ. بۇ نەرسىگە نېمە قىلىمەن؟ بۇيرۇيمەن. ئەمدى بۇ يەردە مانا ئاللاغا ئىمان كەلتۈرۈش، ناماز ئوقۇش، زاكات بېرىش، مانا ئېلىنغان ئولجىنىڭكى تۆتتە بىرىنى بېرىش. بۇ تۆت. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يەردە ناماز ياكى رامزان ياكى ھەجچۇ يوق. بۇ يەردە بۇ گەپنى دېيىشمەسلىك ئۆزىدە. چۈنكى ئۇ ۋاقىت ئۆزىدە ئۇلار كەلگەن ۋاقتىدا ئىپتىدائىي ئىسلام بولۇپ، تېخى ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمىنىكى، زاكاتنىكى ياكى بولمايدۇ، رامزاننىكى پەرز ياكى ھەجنىكى رەسمىي پەرز ئىكەنلىكى شۇ بولمىغان ۋاقىت. بولمىغان ۋاقىت ئۆزىدە شۇ ۋاقىت بۇنى شۇ دېگەن دەپ مۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭدا چۈشىنىمىز. يەنە توسىمەن سىلىدىن تۆت خىل نەرسىدىن. مانا دەببا، دەببا دەپ ئاتىلىدىغان بىر قاچا بار. بۇ قاچا نېمىدىن ئالغان؟ مانا مۇشۇ ھېلىقى قاپاقتىن ياسالغان قاپاقتىن قىلىنغان بىر قاچا بار. بۇ قاچا، ئۇنىڭدىن كېيىن ھەنتەم، ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداق ياغاچ بىر نەرسە كېرەكتىن، تاش بىر نەرسىگە ئويۇپ قىلىنغان نېمە، قاچا. نەقىر دەپ ئاتىلىدىغان بىر قاچا باركى، ئۇمۇ ئويۇپ، مۇشۇنداق تاشنىڭ ئۆزىدىن ياكى ياغاچنىڭ ئۆزىدىن ئويۇپ قىلىنغان بىر قاچا. يەنە بىرسى مۇزەپپەت. مانا بۇ مۇزەپپەت بولۇپ، بىر نەرسە مۇشۇنداق، ئۇنى سىرلاپ، مانا ھېجىدەك مۇشۇنداق بىر نەرسە قىلىدىغان قاچا. مانا مۇشۇ نەرسە كېرەكنىكى ئۆزىنى ئىشلىتىشتىن بۇنى توسىمەن. چۈنكى ئۇ چاغنىڭ ئۆزىدە ھاراقتىن ئىبارەت بولغان بۇ نەرسە كېرەكنىكى ئۆزى بۇ ھارام قىلىنغان بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە تېخى يېڭى بىر ھاراقنىڭكى ھارام قىلغان ۋاقتى ئىكەن. ھاراقنىڭكى ئۆزى ئىپتىدائىي نېمە، جاھىلىيەت دەۋرىنىڭ ئۆزىدە كاپىرلار مۇشۇ تۆت قاچىغا ئىشلىتىپ، تۆت قاچىغا قوشۇپ بۇنى ئىشلىتىدىكەن. ئىشلەتكەندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭكى ھارام قىلغاندىكىن، بۇ ھارام قىلغان نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى ئىشلىتىۋاتقان نەرسە كېرەكنىڭ ئۆزىنىمۇ ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنى ھارام قىلىدۇ. نېمىشقا؟ چۈنكى ئۇ نەرسە قىلىپ قالغان بولسا، ئۇ ئادەم داۋاملىق قاچا كۆرگەن بولسا، مانا ھەر قانداق كۆرگەن نەرسە كۆڭلىگە يېقىن دەپ، شۇنىڭ بىلەن ھاراق ئىچىدىغان بۇنداق بىر ئىشلارنى، بۇرۇن قىلىۋاتقان ئىشلارنى قىلىپ قېلىشى مۇمكىن. ئۇنى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ ئۇنى توسقان. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە باشقا ھەدىس ئارقىلىق، مەن بۇرۇن بۇنى تۆت نەرسىنى توسقان، ئەمدى ئىشلەتسەڭلار بولىدۇ دېگەن. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ھاراقنىڭكى ھارام ئىكەنلىكى پۈتۈن مۇسۇلمان خەلقىنىڭكى ئۆزىگە قەلبىگە رەسمىي ئورۇن ئېلىپ، مانا ھاراق ئىكەنلىكى رەسمىي بىلگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنىڭكى ئىشلىتىۋاتقان نەرسە كېرەكنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن بۇنى ئەمەلدىن قالدۇرۇپ ئىشلەتسەڭلارچۇ بولىدۇ دېگەن. سالىم ئىبن ئابدۇللادىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنىڭدەك جەزمەن ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما دېدى. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى دەيدۇ، ھالبۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مىنبەرنىڭ ئۈستىدىچۇ ئىدى. ئاگاھ بولۇڭلار، جەزمەن پىتنە مەن مۇشۇ تەرەپتىن چىقىدۇ، دەپ ئىشارەت قىلغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەشرىققە. مەشرىققە نېمە قىلغان؟ ئىشارەتچى قىلغان. يەنى ئول بىر جايدىكى چىقىدۇ شەيتاننىڭكى مۈڭگۈزى. شەيتاننىڭ مۈڭگۈزى چىقىدىغان شەرق تەرەپتە چىقتى. ئاندا بولغاندىكىن شۇ جايدا پىتنىچۇ چىقىدۇ. سىز بۇنىڭغا نېمە قىلىڭلار؟ دىققەتچۇ قىلىڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە مەشرىق تەرەپ دېگەن گەپنىڭ ئۆزى رەبىئە قەبىلىسىدىن ئىبارەت بولغان مۇشۇ تەرەپتىن چىقىدۇ. يەنى رەبىئە قەبىلىسى بولغان ئىراق ۋە ھاكازا بىر تەرەپتىن بولغان، شۇ تەرەپكە قارىتىلغان بولغاندىكىن، ئۇنداق بولغاندىكىن بۇ ھەدىستىكى ما بابنىڭ ئۆزى كىرىشىگە سەۋەبچۇ شۇ. بىر بۇ ھەدىستىكى مەزمۇنى ئالدىنقى كىتابۇ سالات ۋە ھاكازا نېمىدە ئاشۇ يەردە نەچچە قېتىمچە ئوقۇلدى ئەمدى. ئۇنىڭ مەزمۇنى ئۇ يەردە شۇ تۈگىدى. يەنى بۇ يەردە پەيغەمبەر بۇ توغرىلىق ئەنە نەچچە يەردە دېيىشلىك. پىتنىنىڭكى ئۆزى، يەنى بىر ئادەمنىڭكى دىندىن يىراقلاشتۇرۇۋاتىدىغان، مۇشۇنداق بىرلىك، ئىتتىپاقلىق بولۇشتىن ئىبارەت بولغان بۇ نەرسە پارچىلىۋاتىدىغان، ئېتىقادىي تەرەپتىن بولغان ھەر قانداق خاتا، مانا ئازغۇن پىكىرلەرنىڭكى ئۆزى مەشرىق تەرەپتىن چىقىدۇ دېگەن گەپ. ئەمەلىيەتتە شۇ بولدى ئەنە. بۇ ئالدىنقى دەرسىمىز شۇ گەپ دېيىلدى ئەمدى. مانا ھازىر بىز شۇ. ھازىر بىز شۇنداق بولۇقلۇق ئەنە. بابۇ زىكرى ئەسلەمە ۋە غىفارە ۋە مۇزەينەتە ۋە جۇھەينەتە ۋە ئەشجەئە. بۇ ئەسلەم، غىفار، مۇزەينە، جۇھەينە، ئەشجە قەبىلىلىرىنىڭكى گېپىنى دېيىشنىڭكى بابىدۇر بۇ. مانا بۇ قەبىلە باشقا قەبىلىگە قارىغان ۋاقتىمىزدا، مانا بۇ قەبىلىنىڭكى ئىسلام دىنىمىزدا ئالاھىدە نېمىسى بار؟ ئورنى بار. ئورنى بولغانلىقى ئۈچۈن شۇڭا بۇ كىتابنىڭ ئۆزىدە بۇ گەپنى ئالاھىدە دېيىشنىڭ سەۋەبچۇ شۇ. مانا بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئىمان كەلتۈرۈپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىنمۇ بۇلارچۇ ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدىچۇ بۇلارچۇ مۇرتەت بولۇپ ياكى بۇنداق بىر ئىشچۇ بولمىغان. بۇنى بۇ سەۋەبتىن شۇڭا بۇ گەپلەرنىڭكى بۇ قەبىلىنىڭ ئۆزى گېپىنى دېيىشلىك سەۋەبچۇ شۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. قۇرەيش، ئەنسارلار، جۇھەينە، مۇزەينە، ئەسلەم، غىپار، ئەشجەلەر بولسا مېنىڭكى مەۋالىيىمدۇر. مەن ئۇلارغا نېمە قىلىمەن؟ ياردەم قىلىمەن ۋە ئۇلار ماڭا نېمە قىلىدۇ؟ ياردەم قىلىدىغان ئەڭ يېقىن نېمىلەر؟ دوستلارنىڭكى قاتارىدىن. لەيسە لەھۇم مەۋلان دۇنەللاھى ۋە رەسۇلىھى. يوق، بۇلار ئۈچۈن مانا ئاللانىڭكى، ئاللادىن ۋە ئاللانىڭ رەسۇلىدىن باشقا ھېچقانداق ئىگە بولىدىغان كىشىچۇ يوق. پەقەت ئۇلارغا كىم ئىگە بولىدۇ؟ ئاللا ئىگە بولىدۇ، ئىگە بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېگەن. ئەمدى بۇلار نېمە ئۈچۈن شۇنداق بولغان؟ چۈنكى بۇلارنىڭكى ئۆزى دىننىڭ تارقىتىلىشى، ئىسلام دىنىنىڭكى راۋاجلىنىشى ئۆزى مانا بۇلاردىن ئاساسچۇ چىققان. ھەم شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قۇرەيش قەبىلىسىدىن چىققان. قۇرەيش قەبىلىسىدىن چىققان بولغاندىكىن، مانا مۇشۇ ئېتىبار بىلەن مانا ئەتراپىدىكى دۈشمەنلەر، مۇشۇنداق مۇناپىقلارنىڭ ئۆزى بۇلارنى ئۆچ كۆرۈش ئارقىلىق بۇلارنى ھېچقانداق بىر نەرسىدىن ئۇنى ئىلگىرىلەتمەي، مۇشۇنداق ئامبارگو ۋە ھاكازا بىر نەرسە كىرىش ئارقىلىق يەكلەش، مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇلارغا ياردەمسىز قىلىپ قويىدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە ئاللا تائالا بۇلارغا نېمە قىلىدۇ؟ ئۆزى ياردەمچى قىلىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ قەبىلىلەرنى ئۆزىنى ماختاپ، مانا مۇشۇنداقچۇ دېگەن. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ماختاشقا سازاۋەر بولغان نېمە؟ كىشىلەر دەيدۇ. سالىھتىن رىۋايەت قىلىندى، دېدى سالىھ. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ناپى. شۇنداق دەپكى جەزمەن ئابدۇللا خەۋەر بەردى، ئابدۇللا شۇ ناپىغا. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى مىنبەرنىڭ ئۈستىدە تۇرۇپ. غىپار قەبىلىسىگە كەلسەك، غىپار، ئاللا تائالا ئۇلارغا مەغپىرەتچۇ قىلىپ بولدى. ئەبۇ زەر غىپارى رازىياللاھۇ تائالا ئەنھۇ قەبىلىسى. بۇلار ئۈچۈن ئاللا گۇناھىنى كەچۈرۈپ بولدى. ئەمدى چۈنكى ئەبۇ زەر رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا قەبىلىسىنىڭكى ئۆزىدە بۇنداق ئىشقا سازاۋەر بولۇشى تۆۋەندە كېلىدۇ. ئەبۇ زەر رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مۇئمىن ئىسلامغا كىرىشى دېگەن بابنىڭ ئۆزىدە تۇنجى قېتىم قەبىلە بولۇپ، تېخى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدىن مەدىنىگە كەلگەن ۋاقتىدا مۇسۇلمان بولغان خەق. شۇڭا دېگەن، ئاللا تائالا ئاللىماقاچان گۇناھ كەچۈرۈپ بولدى دەپ. ئەسلەم، بۇ ئەسلەم قەبىلىسى بولغان بۇ كىشىلەرنىڭ ئۆزىنى ئاللا تائالا نېمە قىلسۇن؟ داۋاملىق سالامەتلىكچۇ قىلسۇن. بۇلارغا ھېچقانداق ۋاقىت ئۆزىدە خېيىم-خەتەر، ئاپەت، بۇنداقچۇ ئىشچۇ يەتمىسۇن. ئەمدى ئەسىيە قەبىلىسىگە كەلسەك، ئەسىيە قەبىلىسىنىڭ ئۆزى ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا مەن ئاسىي بولغان نېمىلەر بۇلار كىشىلەر دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى ئەسىيە دېگەن قەبىلىسىنىڭ ئۆزىدە بۇنداق بىر مانا ئاللا تائالاغا ئاسىي بولغان دېگەن گەپنىڭ ئۆزىگە كەلسەك، بۇ گەپنىڭ ئۆزى نېمە؟ بۇ گەپنىڭ ئۆزى شۇ قەبىلىنىڭ ئۆزىدىن چىققان ئادەملەرنىڭ ئۆزى بۇ قانداق قىلىدىكەن؟ ئۇ كىشىلەرنىڭ ئۆزى داۋاملىق مۇشۇ مۇسۇلمانلارغا زىيان يەتكۈزىدىغان، مۇشۇ دىنىمىزغا قارشى چىقىدىغان بىر نېمە ئىكەن، ئۇ مىللەتكەن. مىللەت بولغاندىكىن شۇ ئېتىبار بىلەن شۇ بۇ يەردە ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمە دېدى ئۇ؟ مەن ئەسىيە دەپ مۇشتاقچۇ دېدى ئەمدى. ئەسىيە دەپ. چۈنكى بۇ ئەسىيە قەبىلىسى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قېشىغا كىرىپ، بۇلار ئەھدى قىلىشىپ، ئەھدى قىلىشقاندىن كېيىن بۇلارنىڭكى ئۆزى بۇ ئەھدىنىڭ ئۆزى خىيانەت قىلغان. خىيانەت قىلىش ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كېلىشىنى بۇزغان. بۇزغاندىن كېيىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئەسىيە قەبىلىسى ئۆزىنى بۇنىڭ ئۈچۈن دۇئايبەت قىلىپ، مانا بۇلار ئاسىي بولۇپ كەتتى دەپ مۇشۇنداق دېيىشلىكى سەۋەبچۇ مانا مۇشۇ ئەمدى. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر. ئەسلەم قەبىلىسى، مانا ئاللا تائالا بۇنى سالامەت قىلسۇن. غىپار قەبىلىسىگە كەلسەك، ئاللا تائالا بۇلارغا نېمە قىلسۇن؟ مەغپىرەتچى قىلسۇن ياكى مەغپىرەت قىلىپ بولدى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ نېمە قىلغان دېگەنتى دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىدا يەنە مەۋالى دەپ يۇقىرىدا باب، ئۆتكەنكى دەرسنىڭ ئۆزىدىن ئوقۇدۇق. مەۋالىنىڭكى ئەسلى لۇغەت مەنىسى جىق بولسىمۇ، لېكىن ما يەردىكى مۇناسىپنىڭ ئۆزى ئەنسارى. يەنى ماڭا نېمە قىلغان؟ ياردەم بېرىدىغان، مەن تەرەپتە تۇرىدىغان، ياردەم قىلىدىغان نېمىلەر ئۇ كىشىلەر دېگەنچۇ مەنىدىچۇ بولدى ئەمدى. ئەمدى بۇ يەردە غىپارنىڭكى ئۆزى، غىپار قەبىلىسى ئۆزى بۇرۇن ئوغرى، يانچۇقچى، قاراقچىدىن ئىبارەت بولغان مۇشۇنداق بىر ئىشلارنى شۇ قىلىدىغان بىر نېمە ئىكەن، كىشىلەر ئىكەن. كىشىلەر بولغاندىكىن كېيىن ئاندىن كېيىن بۇلار مۇسۇلمان بولۇپ، شۇ قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇلار تۇنجى قېتىم مۇسۇلمان بولغان بىر قەبىلىنىڭ قاتارىدا بولىدىكەن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇلارغا شۇنداق نېمە قىلغان؟ دۇئاچۇ قىلغان. ئابدۇراھمان ئەبى بەكرىدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. خەۋەر بېرىڭلار، ئەگەر بوپ قالسا جۇھەينە، مۇزەينە، ئەسلەم، غىپار قەبىلىلىرىنىڭ ئۆزى، مانا بەنى تەمىم، بەنى ئەسەد، بەنى ئابدۇللا غەتفان، بەنى ئەمر ئىبن سەسەدىن ياخشى بولۇپ قالغان بولسا، ماڭا بىر خەۋەر بېرىپ قېرىڭلار. بۇلار نېمە؟ بۇلارنىڭكى ئۆزى ما تۆۋەنكى دېگەن كىشىلەردىن ئۆزى نېمە؟ ياخشى. بۇ ھەر تەرەپتە نېمە ئۇ؟ دىنىي تەرەپتە ياخشى كىشىلەر. دېگەندىكىن دېدى بىر ئادەم، خابۇ ۋە خەسىرۇ. ئۇنداق بولغان بولسا، بۇ يەردىكى بەنى تەمىم، بەنى ئەسەد، بەنى ئابدۇللا غەتفان، بەنى ئەمر ئىبن سەسە دېگەن كىشىلەرنىڭ ئۆزى زىيان تارتىپتۇ، زەرەرگە ئۇچراپ كېتىپتۇ بۇ ئادەملەر، دېدى. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھۇم خەيرۇن مىن تەمىمىن. مانا بۇلار بەنى تەمىمدىن نېمىدۇر ئۇلار ياخشىدۇر. يەنى يۇقىرىقى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن جۇھەينە، مۇزەينە، ئەسلەم، غىپار قەبىلىسى كىشىلەر بەنى تەمىمدىن، بەنى ئەسەدتىن، بەنى ئابدۇللا ئىبنى غەتفاندىن، بەنى ئامىر ئىبنى سەسەدىن نېمىدۇر ئۇلار ياخشىدۇر، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. دېدى ئەبۇ يەقۇب، ئاڭلىدىم مەن ئابدۇراھمان ئەبى بەكرىدىن، بۇ ئادەم بولسا ئۆزىنىڭ ئاتىسى رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئەقرەبنى ھابىس. دېدى بۇ ئەقرەب پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، پەقەت ساڭا مەن ھاجىلارنىڭكى ئوغرىلىرى بەيئەت قىلدى. يەنى شۇ غىپار قەبىلىسى ئوغرى يانچۇقچىلىق ئىكەن. بۇلار شۇ يەردە ئۆتكەن ئادەمنى قاراقچىلىق قىلىپ، ئۇنى بۇلاپ مۇشۇنداق قىلغان كىشى ئىكەن. شۇنداقچۇ قىلدى. ئەسلەم، غىپار، مۇزەينە قەبىلىسىدىن بولغان مۇشۇ ئوغرىلار، يەنى ھاجىلارنى ئوغرىلايدىغان ئوغرىلار، گۇمان قىلىمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى ۋە جۇھەينە. يەنى ئىبن ئەبى يەقۇب. بۇ يەردە ئىبن ئەبى يەقۇب دېگەن ئادەم، نېمىدىكى، ھېلىقى سەنەدتىكى بۇ ئادەم شەك قىلىپ كەپتۇ. يەنى جۇھەينە قەبىلىسى بارمۇ، يوقمۇ دېگەنلىكنىڭ يۈزىدىن. مانا بۇلاردىن، بۇلار ساڭا مۇشۇنداق ئوغرىلارنىڭ ئۆزى ساڭا بەيئەت قىلىپ، ۋاي مۇسۇلمان بولىمىز دەپ كەلدى، دەپتۇ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەرئەيتە، خەۋەر بەر، ئەگەر ئەتسەم، غىفار، مۇزەينە، گۇمان قىلىمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، دېدى، ۋە جۇھەينە. مانا مۇشۇ قەبىلە، بەنى تەمىم، بەنى ئامىر، ئەسەد، غەتفان، مانا مۇشۇ كىشىلەردىن ياخشى بولۇپ قالغان بولسا، ماڭا بىر خەۋەر بەر. سەن بۇنى بىلەمسەن؟ بۇلار، بۇلاردىن نېمە ياخشى؟ بۇلار بۇرۇن جاھىلىيەت دەۋرىدە مۇشۇنداق خاتا ئىش قىلغان بولسىمۇ، ئۇنىڭدىن كېيىن ئىسلامغا كىرىپ رەسمىي ياخشى ئادەمچۇ بولدى. ياخشى ئادەم بولدى. ئەمما بۇنىڭدىن كېيىنكى كىشىلەرچۇ، بەنى تەمىم قاتارلىق كىشىلەرنىڭ ئۆزى مۇسۇلمان بولغان بولسىمۇ، بەزى گەپنىڭ ئۆزىدە بۇ يەردە خىيانەتچۇ قىلىپ قالدى. بۇ دېگەندەكچۇ ئوبدانچۇ بولمىدى دەيدۇ. مانا خابۇ ۋە خەسىرۇ. شۇڭا بۇلار ئوبدان ئىش قىلماي، مانا بۇ بەنى تەمىم، بەنى ئامىر، ئەسەد، غەتفان دېگەن قەبىلىنىڭ ئۆزى زىيان تارتىپ كەتتى ۋە زەرەر تارتىپ كەتتى بۇلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دېدى. دېگەندىكى دېدى، يەنە ئۇ ئادەم، ھە، شۇنداق دېدى. دېگەندە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قەسەم ئاللاغىكى، مېنىڭ نەپسىم ئاللانىڭ ئىلكىدىدۇر. جەزمەن مەن بۇلار، مەن سانىغان، مەن ئەسەم، غىفار، مۇزەينە، جۇھەينە قەبىلىسى ھەر ئاينى ياخشىدۇر، تۆۋەنكى بەنى تەمىم، ئامىر، ئەسەد، غەتفان دېگەن قەبىلىدىن نېمىدۇر بۇلار ياخشىدۇر، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەسلەم، غىپار ۋە مۇزەينە ۋە جۇھەينە قەبىلىسىدىن بولغان بىر شەيئى دەپتۇ ماڭىدا. ئەبۇ ھۇرەيرە رىۋايەت قىلىشىدا. يەنى ھەممىسى ئەمەس. ياكى دېدى، جۇھەينەدىن بولغان بىر شەيئى. ياكى دېدى، جۇھەينە ياكى مۇزەينەدىن بولغان بىر شەيئى دەپتۇ. بۇ ئاللانىڭ دەرگاھىدا قىيامەت كۈنى ئەڭ ياخشى كىشىلەردۇر. ئەسەد، تەمىم، ھەۋازىن، غەتپانلاردىن. بۇ ھەۋازىن، غەتپان، بەنى تەمىمنىڭ ئۆزى ئەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىنى پەتھى قىلغاندىن كېيىنمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمە قىلغان؟ قارشى ھۇجۇم قىلغان. قارشى ئۇرۇش قىلغان. ئۇنىڭدىن كېيىن ئۇلار مۇسۇلمانلارغا غەلىبە قىلىپ، ئۇلار ئاندىن كېيىن ئىسلام دىنىغا مەجبۇر ھالەتتە بۇلار ئىسلام دىنىغىچۇ كىرگەن. ئەمما بۇلارچۇ، غىپار، ئەسلەم قەبىلىنىڭ ئۆزى بۇرۇن ئىسلام دىنىغا كىرىشتىن بۇرۇن خاتا ئىش قىلغان بولسىمۇ، ئۆز ئىختىيارى بىلەن، ئۇلار ئۆزىنىڭكى رازىلىقى بىلەن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋىتى يەتكەنلىك سەۋەبىدىن بۇلار نېمە قىلغان؟ ئۇنداقچۇ، يەنە قارشى چىقىپ قالماي، ئۆز ئىختىيارى مۇسۇلمانچۇ بولغان. بۇنىڭكى مۇكاپاتىنىڭ ئۆزىنى بۇ دۇنيادا ئەمەس، ئۆلگەندىن كېيىن ئاللانىڭ دەرگاھىدا بارغان ۋاقتى ئۆزى نېمە قىلىدۇ، بۇنى كۆرىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. بابۇ زىكرى قەھتان. بۇ قەھتاننىڭكى گېپىنى قىلىشنىڭكى بابىدۇر. يەنى قەھتان قەبىلىسى چىقىدىغان بىر ۋەقە بار، بىر گەپ بار. مۇشۇ گەپنىڭكى ئۆزىدىن نېمە قىلىمىز؟ بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز بۇ بابتا دەيدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر، قىيامەت بولمايدۇ، ھەتتاكى چىقىدۇ قەھتان قەبىلىسىدىن بىر ئادەمچۇ چىقىدۇ. چىقىپ مانا ھايدايدۇ بۇ ئادەم ئىنسانلارنى ئۆزىنىڭ ھاسىسى بىلەن ھايدايدىغان مۇشتاق بىر ئادەمچۇ چىقىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. ئەمدى يۇقىرىدا قەھتاننىڭكى ئۆزى ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى پۇشتىدىن كەلگەنمۇ، كەلمىگەنمۇ دېگەنلىكنىڭكى ئۈستىدە نېمە قىلىمىز؟ بۇنىڭ ئۈستىدە توختالدۇق. بۇنىڭ ئىختىلاپ بار. لېكىن يەمەن خەلقىنىڭكى ئومۇمىسىنىڭكى ھەممىسىنىڭكى نەسەبى قەھتان، قەبىلە، قەھتان دېگەن ئادەمگە نېمە قىلىدۇ؟ يېتىدۇ. ئەمدى قەھتاننىڭكى كىم ئۇ؟ ئۇنىڭ ئاتىسى كىم؟ ئۇنىڭ نەسىبى كىمدىن كەلگەن؟ ئىسمائىل ئەلەيھىسسالامدىنمۇ ياكى نۇھ ئەلەيھىسسالامدىنمۇ ياكى ھۇد ئەلەيھىسسالامدىنمۇ؟ بۇنىڭدا ئىختىلاپ بولدى. ئىختىلاپ بولغاندىن كېيىن ھازىر ئەمدى شۇ يەمەن خەلقىنىڭكى ئىچىدىن قىيامەت يېقىنلىشىپ قالغان ۋاقتىمىزدا، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدىن كېيىن شۇ يەردىن بىر پادىشاھ چىقىپ، شۇ پادىشاھنىڭ ئۆزى ئىنسانلارغا زۇلۇم قىلىپ، رەسمىي دىكتاتور شەكلىدە بۇنى باشقۇرۇپ، مۇشۇنداق قىلىدىغان بىر پادىشاھ چىقىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ دېگەن. بۇ قەھتان قەبىلىسىدىن چىقىدىكەن ئەمدى بۇ. ئەمدى بۇ تارىختىن بۇيان چىقتىمۇ؟ تارىخقا قاراپ بېقىش كېرەك. ئەمدى يا بۇنىڭدىن كېيىن قىيامەت، بەزى ئۆلىمالىرىمىز مانا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دۇنياغا كەلگەندىن كېيىن ئاندىن كېيىن چۈشىدۇ ياكى ئۇنىڭ ئالدىدا چۈشىدۇ دېگەنلىدەك مۇشۇنداق گەپلەرچۇ باركەن ئەمدى بۇ مەسىلىنىڭ ئۆزىدە. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تېخى بولمىغان ۋەقە ئىكەن. قىيامەت يېقىنلىشىپ قالغان ۋاقىتتا بولىدىغان پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ پەيغەمبەرلىكىنىڭ بىر ئالامىتى. بابۇ ما يۇنھا مىن دەۋەل جاھىلىيەتتى. مانا بۇ بىر نېمەسىنىڭ بابىكى توسۇلىدۇ ئۇ نەرسىنى جاھىلىيەتنىڭكى داۋاسىدىن. توسۇلغان نەرسە نېمە؟ كۇپۇرنىڭكى قىلىقىنىڭكى ئۆزىنى ئۆزەمنىڭ قىلىقى دەپ داۋا قىلىپ، شۇنىڭكى ئۆزىنى ئۆزىگە ئۆزلەشتۈرۈپ، ئۆزىنىڭكى پۈتۈن قىلىقىنىڭكى ئۆزىدىن ئوخشىتىپ، شۇ بويىچە ئىش قىلىمىز دەيدىغان بۇنداق كىشىنىڭكى ئۆزىدىن ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ بۇنىڭدىن توسىدۇ. يەنى توسۇلىدۇ. توسۇلغان بولغاندىكىن توسقان كىشى كىم؟ توسقان كىشى كىم؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنى ئاللا تائالا. يەنى ئاللا بىر مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئۆزىنىڭكى ھەر قانداق بىر تەرىپىدىن كاپىرغا ئوخشاپ قېلىشنىڭكى ئۆزىدىن، مەيلى كىيىم-كېچەك، مەيلى يۈرۈش-تۇرۇش، مەيلى باشقا بىر نەرسە بولسۇن، ياكى بولمايدۇ بىر نەرسە قىلىشتا، يا سىياسىي، يا ئىدېئولوگىيە تەرەپنىڭ ئۆزىدە، ياكى باشقا بىر تەرەپنىڭ ئۆزىدە بۇلاردىن دوراپ، بۇلارنىڭكى ئۆزى بىزنىڭ ياخشى ئىكەن دەپ، ئۇنى مېنىڭكى دەپ، شۇ قىلىش ئارقىلىق ئۆزىنىڭكى مۇجەسسەملەشتۈرۈپ، بۇنىڭكى قىلىش ئارقىلىق بۇ ياخشى ئىشكەن دېيىۋېلىشنىڭ ئۆزىنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدىن توسىدۇ. بۇ نېمە؟ كۇپۇر. بۇ نېمە؟ نادانلىق. بۇ نېمە؟ جاھىللىق. بۇ كۇپۇر دېگەن يەر شارىنىڭ ئۆزىدە پۈتۈن ئەسكىلىكنىڭكى مەركىزى كۇپۇر. كۇپۇر. بۇ كۇپۇر دېگەن نېمە؟ ئەينى زاماننىڭ ئۆزىدە جاھىل، نادان. ئەمما مەن ئالدىنقى دەرسىمىزدە دېگەندەك، ھازىرقى دەۋرنىڭ ئۆزى دەل بۇنىڭكى ئەكسىگە ئۆرۈلۈپ، مۇسۇلمانلارنىڭ ئۆزى جاھىل، نادان، ئارقىدا قالغان، مۇتەئەسسىپ، خۇراپىي دەيدىغان مۇشۇنداق بەتنامىغىچۇ قالدۇق. ئەمما ئۇنىڭكى غەيرىي بولغان كاپىرلارچۇ، ئۇنىچۇ ناھايىتى مەدەنىيەتلىك، ئىلغار، ھەممە تەرەپتە ئىلگىرى كەتكەن كىشى دەپچۇ ئاتالدى. ھازىر شۇ گەپنى قىلىۋاتىدۇ ئەمدى. بۇ نېمە ئۈچۈن ئۇنداق بولىدۇ؟ چۈنكى مۇسۇلمانلارنىڭكى، مانا، ئۆزىنىڭكى كىتابى قۇرئانى كەرىم ۋە ھەدىسى رەسۇلۇللا بويىچە ئەمەل قىلمىغاندىكىن، ئوقۇڭ، بىرلىشىڭ، ئىتتىپاق تۇرۇشۇ، ئىتتىپاق بولۇڭ، بىر ئەمىرنىڭكى نېمىكەن، سايىسىنىڭ تەھتىدە ياشاڭ، شۇ بويىچە ھەرىكەت قىلىڭ دېسە ئۇنىمىغاندىكىن، شۇنىڭ بىلەن ئۆز ئىچىدە بىر-بىرسى مەنمەنلىك تالىشىپ، بىر-بىرسى ھوقۇق تالىشىش، ئابرۇي ئىناۋەت تالىشىشتىن ئىبارەت بولغان كۇپۇرنىڭكى قىلىقىنى قىلغاندىكىن، ئاللا تائالا بۇنىڭكى جازاسىغا ئاساسەن، مانا ھازىرقى دۇنيادا مانا ئېچىنىش، شۇنداق ئېچىنىش بولغان ھالەتكە ئەكىپ قويغان سەۋەبىچۇ شۇ. دۇنيادا مۇسۇلمان خەلقىنىڭكى، مۇسۇلمان دەپ ئاتىلىۋاتقان دۆلەتنىڭكى مانا پاشىچىلىك بىر رولىچۇ يوق. گېپى ئىناۋەتكىچۇ ئالمايدۇ. ھەم ئۆتمەيدۇ. ھەتتاكى بۇلىنىڭكى كۆز ئالدىدا، ئۆزىنىڭكى تۇپرىقىدا، ئۆزى يېنىدا تۇرۇپ، شۇنداق يەنە بىر مۇسۇلمان خەلقىنىڭ ئۆزىنى ئېزىپ، مانا ئاشتاق قىلىۋاتقان بولسا، ئۇنىڭغا ھۆ دېيەلمەيدىغان مۇشۇ ھالەتكە شۇ كېلىپ كەلدى. بۇنىڭكى جازاسى مانا قۇرئان ۋە ھەدىسكىچۇ ئەمەل قىلمىغانلىق. قۇرئان ھەدىسكە قاچانكى بۇ ئەمەل قىلغان بولسا، ئاندىن كېيىن بۇرۇنقى 1000 يىلدىن ياقى پۈتۈن دۇنيانى باشقۇرۇۋاتقان بۇ ھاكىمىيەت ئۇلارنىڭ قولىغىچۇ كېلىدۇ. بولمىسىچۇ كەلمەيدۇ. ئەمدى دەۋا دېگەن گەپنىڭ ئۈستىدە توختالدۇق ھەم جاھىلىيەت دېگەن گەپنىڭ ئۈستىدە توختالدۇق. بۇ يەردە مىننىڭكى ئۆزى نېمە ئۇ؟ مادىن بايان. يەنى توسۇلغان نەرسە نېمىدىن ئىدى؟ جاھىلىيەت، يەنى كۇپۇرنىڭكى قىلىقلىرى، ئىشلىرىنىڭكى ئۆزى مېنىڭ ئىشىم دەپ داۋا قىلىپ، مەنمۇ شۇنداق قىلسام بولدى دەپ، ئاشۇنداق ھەرىكەت قىلىشتىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ئۆزىنى ھەر قانداق مۇئمىن، مۇسۇلمان، ئەر-ئايال، چوڭ-كىچىك كىشىلەرنىڭ ھەممىسى نېمە قىلىدۇ؟ ئىسلام دىنىمىز بۇنىڭدىن توسىدۇ. لېكىن بۇ تۆۋەندە ھەدىسنىڭكى كېلىشىدە بىر مۇسۇلمان خەلقىنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى ئاشۇ نېمىسىگە ياردەم، ئۆزىنىڭكى ئاشۇنداق قىيىن ئەھۋال چۈشۈپ قالغان ۋاقىت ئۆزىدە كاپىردىن ياردەم تەلەپ قىلىشنىڭكى ئۆزىنى بۇ يەردە ئاساسچۇ كۆرسىتىدۇ. ما ھەدىسنىڭ ئۆزىدە. لېكىن بۇ ھەدىستىكى، بۇ گەپنىڭكى مانا ھەدىسكە ماڭا ئاساسەن بۇ ناھايىتى ئومۇمىي نېمە ئۇ گەپ. بۇ گەپنىڭ ئۆزى قۇرئانى كەرىمدىچۇ بار ئەمدى. دېدى ئىبن جۈرەيج، خەۋەر بەردىگەن ئەمر ئىبن دىنار. شۇنداق دەپكى جەزمەن بۇ ئەمر ئاڭلىدى جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. مانا غازات قىلغان ئىدۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىر قېتىم. پەيغەمبەر بىر قېتىم ئۇرۇشقا چىققانتۇق. ۋە جەزمەن توپلىشىپ قالغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن مانا بىر مۇنچە ئادەملەر مۇھاجىردىن بولغان. بىر مۇنچە ئادەملەر يىغىلىپ كەپتىكەن. ھەتتاكى يىغىلىپ كەپ بۇلار كۆپ بولۇپ قالدى دەيدۇ ئۇ يەردە. ۋە بولغان ئىدى مۇھاجىرلاردىن ئىچىدىن بىر كىشى باركى، لەئاب، ئويۇن قېپى. يەنى تولا چاقچاق قىلىدىغان مۇشۇنداق بىر كىشىچۇ بار ئىدى. لەئاب دەيدۇ. ياكى بولمايدۇ، بەتتال، يەنى باتۇر. مۇشۇنداق بىر كىشىچۇ بارتى دەيدۇ. يەنى لەئاب دېگەن بەك ئوينايدۇ دېگەن گەپ، يەنى نەيزە، قىلىچ بىلەن بەك ئويناپ، ئۇنىڭغا ناھايىتى ئۇستا. مۇشۇنداق بىر كىشىچۇ بارتى دېگەنچۇ گەپ بولىدىكەن. ئەمدى بۇ گەپنىڭ ئۆزى ئىمام بۇخارىينىڭكى ما رىۋايەتنىڭ ئۆزىدە ئىسىم بولمىسىمۇ، لېكىن باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە ئىمام مۇسلىمنىڭ ئۆزىدە جەھجا دېگەن بىر ئادەمكەن. جەھجا. جەھجا ئىبن قەيسىل غىپارى دېگەن ئادەم. شۇنىڭ بىلەن كاسىغا ئۇرۇپ قويدى بۇ ئادەم، بىر ئەنسارىي بىر ئادەمنى كاسىغا ئۇرۇپ قويدى. قوڭغا ئاپىرىپ شاپىلاق پاق قىلىپ ئۇرۇپ قويۇپتۇ-دە. ئۇرۇپ قويغاندىن كېيىن شۇنىڭ ئاچچىقى كەلدى. مەن ئەنسار خەلقى ناھايىتى بەك ئاچچىقچۇ كېلىپ كەتتى. ھەتتاكى بۇلار نېمە قىلدى؟ چاقىرىشتى. ۋوي ئەنسارلار، كېلىڭلار مېنى، ئانداق قىلىڭ، مۇنداق قىلىڭلار دەيدىغان مۇشۇ ھالەتچۇ بولۇپ كەتتى. ۋە دېدى شۇنىڭ بىلەن تەدائاۋا، تەدائاۋ، يەنى ئاشۇنداق چاقىرىشىپ، ۋە دېدى ئەنسارلار، يا لەل ئەنسار، يا لەل ئەنسار، ھەي ئەنسار بولغانلار مەيەگە كېلىڭلار، بىزگە ياردەم قىلىڭلار، بىز ناھايىتى ئېچىنىشلىق ئەھۋالغا چۈشۈپ قالدۇق دېگەن گەپ، يەنى ئىستىغاسە. ۋە دېدى مۇھاجىر. يەنى سەسا دېگەن مۇھاجىرگە قارىغان چاغنىڭ ئۆزىدە. ۋە دېدى مۇھاجىر بولغان ھېلىقى ئادەم، يا لەل مۇھاجىرىن دەپ ئاندىكى بۇلار مۇھاجىرلارنىڭ قىشىدى. ۋە ئېغىر كۈنگە چۈشۈپ قالدى، ماڭا ياردەم قىلىڭلار دېدى. دېگەندىك شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام چىقتى. چىقىپ دېدىكى، ما بالۇ دەۋا ئەھلى جاھىلىيەتتى. نېمە ئەھلى جاھىلىيەتتىكى داۋاسىنىڭ ئىشى نېمە بولدى ئەمدى ھازىر؟ جاھىلىيەت كۇپۇرلارنىڭ ئۆزى مۇشۇنداق بىر ئىش بولغان ۋاقتى ئۆزىدە، ئۆزىنىڭ بېشىغا كۈن چۈشكەن ۋاقتى ئۆزىدە، بۇلار ئاساسەن نېمىنى داۋا قىلىدۇ؟ ئۆزىنىڭكى شەكلى جەھەتتە ئوخشىغان، ئاشۇنداق مىللەتنى ئاساس قىلىدىغان كىشىلەرنىچۇ، ئۇنىچۇ نېمە قىلىدىغان گەپ، چاقىرىدىغان گەپ. مانا ھازىرقى دەۋرىمىزنىڭ ئۆزىدەك. ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە، مانا بۇ يەردە دۆلەت، ئۇ دۆلەت، بۇ دۆلەت، دۆلەت بولسىمۇ، لېكىن ئومۇمىي جەھەتتىن چوڭ مەسىلىلەرنىڭ ئۆزىدە ئۇرۇش، تالاش ۋە ھاكازا بىر نەرسە بولغان بولسا، مىللەتنى ئاساس قىلىدۇ. چۈنكى ھازىر دۇنيادىكى ئومۇمىي يۈزىدىكى ئاساسەن باشقۇرۇۋاتقانلار ئىنگلىز. مەيلى ئەنگلىيە بولسۇن، مەيلى ئامېرىكا بولسۇن، ياكى كانادا، يا ئاۋسترالىيە بولسۇن، بۇنىڭكى ئاساسى نېمە؟ مىللەت ئېتىبارى بىلەن كۆپ سانلىق بۇلارنىڭ ئىچىدىكى نېمە؟ ئىنگلىز. ئۇنىڭدىن كېيىن قېلىپ قالسا، ئاندىن كېيىن كىم؟ فرانسۇز. فرانسۇز ئاساسچى قىلىدۇ. بۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىكى دۇنياغا مىللەتچىلىكتىن ئىبارەت بولغان بۇ ئىدىيەنىڭكى، بۇ پىكىرنىڭ ئۆزىچە تارقىتىقلىق. چۈنكى ئۇلارنىڭكى، مانا ئۆزىنىڭكى، مانا رەسمىي ئىدېئولوگىيە ئۈستىگە قۇرىدىغان بىر خىل نەرسىسى يوق. يوق بولغاندىن كېيىن خىرىستىيانلار بولغان بولسا، خىرىستىياننىڭ ئۆزى ئالماقچە ئۇلار دىندىن چىقىپ بولدى. ئۇ دىننى، ئۇ خىرىستىياننىڭ ئۆزى ئۇنىڭكى ئېلىپ بارغان تەرەققىيات، ئۇنىڭكى يەنە ئۆزى قارشى چىقتى. قارشى چىققاندىن كېيىن دىننىڭ ئۆزى پەقەت ھاكىمىيەتنى ئايرىۋالىدىغان ئىش مەسىلىلەر چىقتى. چىققاندىن كېيىن شۇ بىلەن بۇنىڭكى ئۆزىنى خەلقلەرنىڭكى، پۈتۈن دۇنيانىڭ ئۆزىگە بۇنى قوزغاپ، شۇ قالغان مىللەتلەرنىڭ ئىچىدە ئۇنىڭكى ئورنىغا ئەڭ ياخشى بولغان ئىدېئولوگىيە بولسىمۇ، بۇنىڭكى ئورنىغا مانا مىللەتچىلىكتىن ئىبارەت بولغان قارا نوقۇل ھالەتتىكى مۇتەئەسسىپلىك، ئىرقچىلىقتىن ئىبارەت بولغان مانا مۇشۇنداق نەرسىلەرنى ئوتتۇرىغا چىقتى. ئەچىقىش ئارقىلىق مانا دۇنياغا قاراپ باقساق، مانا ھازىرقى مانا ئەڭ ئېغىر دەرىجىگە يېتىكلىك. بۇنى مىللەتچىلىك دەپ ئولتۇرۇپ، مىللەتچىلىك بۇ يەردە ھەل قىلالمىدى. بۇنى شۇ بۇ يەردە شۇ ھەل قىلالمىدى. بۇ يەردە ئا مىللەت، ۋاي مەن پالانچى، پۇكۇنچى دېگەن بىلەن بۇنى شۇ قىلالمىدى. ئۇنىڭ ئورنىغا ئەڭ ياخشى بولغان، پۈتكۈل كائىناتنى ياراتقان شۇ زاتنىڭكى نىزامى بولغان نېمە؟ ئىسلام ئەندىزىسىنىڭكى ئۆزى شۇ كېلىشى كېرەك. بۇ ئىدېئولوگىيە شۇ كېلىشى كېرەك. بۇنىڭ بىلەن ئەنە 1000 يىلدىن ياقى پۈتۈن مۇسۇلمانلارنى غەربتىن شىمالغا، شەرققىچىلىك، جەنۇبتىن شىمالغىچە بولغان ئارىلىقتا بىر خىل ئىمپېرىيەنىڭ ئۆزى بۇ يەردە ھاكىمىيەت ئورنىغۇچە باشقۇردى. ئۇنىڭ ئىچىدە ھەر خىل مىللەتلەر بارتى. ئۇ ھازىرقىدەك بىر-بىرسى ئۇرۇشۇپ تالاشىدىغان، ھازىرقى دۆلەتلەرنىڭكى قوتاننىڭكى ئورنىدا ئەكىپ قويۇپ، بۇنداق قىلىپ سولاپ، ئۇنداق باشقۇرىدىغان ھالەتچۇ ئەمەس، ئۇ ئەمەستى. بۇ نېمە بولمىدى، بۇ توغرىچۇ بولمىدى. مانا مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى كۇپۇرنىڭكى نېمىسى ئۇ؟ قىلىقى. ۋوي، مەكىڭلار، پالان مىللەت، مەسىلەن، ھازىرقى بولۇۋاتقان ئۇكرائىنا ۋە رۇسىيە ئۇرۇشىنىڭ مەسىلىسىدە بۇ مىللەتچىلىك ئۇرۇشى. نېمە ئۈچۈن؟ چۈنكى رۇسىيەنىڭ ئۆزى ئۇكرائىنادىكى ئۆزىگە يانداش بولغان كىچىككىنە بىر رۇس مىللىتىنى قوغدايمەن دەپ، مانا ھازىرقى، مانا قانچە يىل بولۇپ كەتتى، ھازىر ئۇرۇش قىلىۋاتىدۇ. نەچچە مىڭ ئادەم ئۆلدى. مانا بۇچۇ مۇشۇنداق خەتەر نەرسە ئەمدى. شۇنداق شۇ خەتەر نەرسە. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما شەئنۇ؟ نېمە بولدى، نېمە بوپتۇ بۇلارغا؟ دېگەندىن كېيىن شۇڭا خەۋەر بېرىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، بىر مۇھاجىر بولغان ئادەمنىڭكى مانا ئۇرغانلىقىنى ئەنسارغا. ئەنسارنى مۇھاجىرنىڭكى كاسىغا ئۇرغانلىقىنى ئۆزى پاققىدە كەلگەن ئۇرۇپ قويۇپتۇ. مۇشۇنداق قىلغاندىن كېيىن شۇڭا ئەنسارنىڭ ئۆزى ۋارقىرىدى، ئەنسارلار كېلىڭلار، ما دەپ مۇھاجىر دەپ ۋارقىرىدى دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دەئۇھا، تەرك ئېتىڭ بۇنداق ئىشنى. جەزمەن بۇ نېمىدۇر؟ پاسكىنىدۇر. خەبىس. خەبىس دېگەن نېمە؟ خەبىس دېگەن تەييىبۇننىڭكى نېمىسى؟ زىددى. تەييىبۇن دېگەن نېمە؟ ياخشى. ئۇنىڭكى ئىچى، تاشقىرى، پۈتكۈل نەرسە-كېرەم ھەممىسى ياخشى دېگەن گەپ. خەبىس دېگەن نېمە دېگەن گەپ؟ پاسكىنا، ئۇ نە مەينەت دېگەنچۇ گەپ بولىدۇ. مانا مۇشۇ ئىرقچىلىق ۋە مىللەتچىلىكتىن ئىبارەت بولغان نوقۇل ھالەتتە بۇنداق مىللەتچىلىكتىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ئۆزى نېمە بۇ؟ بۇ بىر ئوبۇرنى. بۇنداق بىر ئىدېئولوگىيەنىڭ ئۆزى نېمە ئۇ؟ بۇزۇق. ئۇ نېمە؟ سېسىق پۇراق. بۇ سېسىق پۇراقنىڭكى نېمىسى؟ شۇنىڭ كىرىپ قالغاننى ھەممىنى ۋەيران قىلىۋاتىدۇ. ھەممىنى نېمە قىلىۋاتىدۇ؟ ۋەيرانچۇ قىلىۋاتىدۇ. ئەمدى ۋەيران قىلىۋاتىدۇ دېگەندەكتىن، بۇ يەردە مىللەتنىڭ ئۈستىگە قۇرۇلغان دۆلەتكە قاراپ باقايلى. شۇ بىر مىللەتنى ئاساس قىلىپ قىلىۋاتقان دۆلەتنىڭ ئۆزى شۇنداق بولۇقلۇق. ئۇنىڭ ئىچىگە قاراپ باقساق، ھەممە يەر شۇنداق يەنە خاتىرجەمسىزلىك، شۇنداق بىر ھالەتتە بولۇۋاتقانلىقىنى نېمە قىلىۋاتىمىز؟ كۆرۈۋاتىمىز. بۇ نېمە بولدى يەنە؟ سېسىق. سېسىقچۇ بولدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ كۇپۇرنىڭكى ئوتتۇرىغا قويغان ئىدېئولوگىيە ۋە ئۇنىڭكى نىزام ۋە تۈزۈملىرىدىن ئىبارەت بولغان نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ تەرك ئېتىڭلار. ۋاي ئەنسار، مۇھاجىر دەپ مىللەت ئاشۇ سىنىپقا بۆلۈش ئارقىلىق بۇنداق بۆلۈپ ئەچىقىپ، بۇنداق ئۇرۇش سېلىشنىڭ ئۆزى، بۇنىڭ ئۆزى جاھىلىيەتنىڭ قىلىقى ھەم سېسىق بۇ. بۇ مۇئمىن مۇسۇلمانغا ياراشمايدۇ، دېدى. ئەمەلىيەتتە نېمە قىلمايدۇ؟ ياراشمايدۇ. زادى بۇ. ۋە دېدى ئابدۇللا ئىبنى ئۇبەينى سۇلۇل، مۇناپىقنىڭ بېشى. ئەقەد تەدائۇ ئەلەينا. ئەمدى بۇ ئەنسارىيدە ئەمدى مەدىنەلىك يەرلىك خەلق. ئەمدى يەرلىك خەلق بولغاندىن كېيىن ئەنسارنى ئاپىرىپ، ئايلىق مۇھاجىر، مەككىدىن كەلگەن ئادەمنى قولىغا كوسسىدە بىرنى ئۇرۇپ قويغان، شاپىلاق بىلەن بىرنى ئۇرۇپ قويغاندىن كېيىن، بۇنىڭلا ئاندىن كېيىن بۇ گەپنى ئاڭلاپ، ئۇ مۇناپىقنىڭكى باش رەئىسى مانا مۇشۇنداق ۋاقىتتا چىقىدۇ بۇ مۇناپىقلار. بولمىسا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە ئۇرۇشتا بار. ۋاي، ئۇرۇشىمىز دەپ ماڭىدۇ، ناماز بىللە ئوقۇيدۇ، نېمە قىلىدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە بۇ مۇناپىق شۇنداق دەپتۇ. ئەقەد تەدائۇ ئەلەينا. بىزنىڭكى ئۈستىمىزگە ھۆكۈمران قوپامدىكى بۇلار ئەمدى. ئەمدى مۈڭگۈز چىقىپ، ئەمدى بىزنىڭ ئۈستىمىزگە ۋارقىرايدىغان، ۋاي، مۇھاجىرلار دەپ قىلىدىغان ئىش بولۇپ كېتىپتۇ بۇلارغا، دېدى. دەپ ئاندىن كېيىن، جەزمەن ئەگەر قايتساق بىز مۇشۇ ئۇرۇشتىن مەدىنەمگە، جەزمەن چىقىرىدۇ ئەزىز. يەنى مەن شۇ نېمىدىن، مەدىنەمدىن خار بولغان مۇھەممەد ئەلەيھىسسالامنى بىز مۇھەممەدنى چىقىرىۋاتىمىز. قوغلاپ ئاشۇ نەدىن كەلگەن بولسا سۈرگۈن قىلىپ ئاپىرىپلا مەدىنەنىڭ ھۇدۇدىنىڭ ئىچىدە ھېچقانداق توختاتمايمىز، دېدى. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر، نېمە، دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا. ئەلا نەقتۇلۇ يا رەسۇلاللا ھازال خەبىس. بۇ گەپنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھۇزۇرىدا دەپتۇ. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ساھابىلەر بار يەرنىڭ ئۆزىدە مۇشۇنداق دەپ جۈرئەت قىلىپ. چۈنكى ئۇ ئىككى تەرەپنىڭ ئۆزى رەسمىي ئىككى تەرەپ بولدى. ئا نېمە؟ مۇھاجىر. ئا دېگەن نېمە؟ ئۇ ئاققۇن. ئۇ نېمە؟ ئۇ يەردە سۈرگۈن قىلىپ، ئۇ يەردە نېمە قىلىپ كەلگەن؟ يۇرتىنىڭ ئۆزىدىن، مانا بۇ ھىجرە، يەنى مۇشۇ تۇرىدىغان جايى يوق. بىزنىڭكى يېرىمىزگە ئاققۇن بولۇپ كەلگەن كىشىلەر. بۇ يەرلىكچۇ ئەمەس. دېدى، ماچۇ، بىز يەرلىك دەپ، ئۇنىڭدىن، بىز ئۇنىڭدىن ئۈستۈن. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردە بۇ پىتنىدىن پايدىلىنىپ، شۇنداق قىلىش ئارقىلىق ئۆزىنىڭكى يامان غەرىزىنى ئۆزى بۇ يەردە ئاچچىق ئۇنى ئىزھار قىلماقچى. شۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ ئاغزى بۇ گەپنى چىقاردى. چىقىرىش ئارقىلىق مانا كەلگەن مۇھاجىرلارنىڭ ئۆزى پەس، ما بىز، نېمە، مەدىنىنىڭ خەلقى بىز ئېزىز خەلق. ئۇنداق بولغاندىكىن ما ئۇرۇشتىن يېنىپ بېرىپ بىز بۇ يەردە سۈرگۈن چىقىرىۋاتىمىز، دېدى. بۇ چوڭ مانا، بۇ نەدىن چىقتى؟ مۇشۇ جاھىلىيەتنىڭكى، مۇشۇ كۇپۇرنىڭكى، مۇشۇ ئىدېئولوگىيە مەسىلىسى ئۆزىدىن چىقتى. بۇ گەپتىن چىقتى. شۇنىڭ بىلەن بۇ گەپنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھۇزۇرىدا ھەم بولغاندىن كېيىن، بۇ گەپنى پەيغەمبەر ئۆمەر رەزىياللاھۇ ئاڭلاپ، يا رەسۇلاللا، بىز بۇ خەبىس، بۇ پاسكىنىنىڭ ئۆزىنى ئۆلتۈرمەيمىزمۇ؟ دەپ ئابدۇللا ئىبن سۇلۇغا شۇنداق دەپتۇ. ئۆلتۈرۈۋاتىدۇ بۇ، دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياق، ئۆلتۈرسەكچۇ بولمايدۇ. نېمىشقا؟ ئادەملەر دېيىشىدۇ، شۇنىڭكى جەزمەن بۇ مۇھەممەد ئۆلتۈرىدىكەن، ئۆزىنىڭ ئەسھابلىرىنى ئۆلتۈرىدىكەن. كۆردۈڭلىمۇ؟ ئۆزىگە ئەگىشىپ، نېمىسى ماقۇل دەپ كېتىپ قالغان ئادەمنى، ئۆزىگە ئەگىشىۋاتقان ئادەم ئۆلتۈرىدىكەن ئەمەسمۇ؟ دېگەن مۇشۇنداق بىر پىتنە چىقىپ قالىدۇ. پىتنە چىقىپ قالغاندىن كېيىن، ئاشۇ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەرەب يېرىم ئارىلىدىكى باشقا قەبىلىلەرنىڭ ئۆزى قىلنىڭ ئۈستىدە تۇرىدۇ-دە، كىچىككىنە بىر ئۆزىنىڭ نېمىسىگە ياقمايدىغان بىر گەپ بولۇپ قالغانلا بولسا، ھازىر دەرھال بۇ دىننىڭ ئۆزى توغرا ئەمەسكەن دەپ، دىندىن نەپرەت قىلغان ئىش چىقىپ قالىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگۈسىدىكى بولغان بۇ ئىشنى كۆزدە تۇتۇپ، ھازىر كۆز ئالدىدا بولغان زىياننىڭ ئۆزىنى نېمە قىلغان، ئۇنى ۋاز كەچكەن. ئۇنىڭ ئۈچۈن ئۆلتۈرمىگەن. بولمىسا ئاللىماقاچان ئۆلتۈرۈپ، پەقەت ئۆلتۈرمەسلىك سەۋەبى ئۈچۈن مۇشۇ بولغان. يەنى بۇ نېمە ئۇ؟ سىياسەت دېگەن نېمە مۇشۇ ئەمدى. ئەگەر ئاپىرىپلا، ئاشۇ ئابدۇللا ئىبن سۇلۇنى ئۆلتۈرۈۋاتقان بولسا، ئۇنىڭكى قانداق بولدى؟ قالغان مۇناپىقلارنىڭ ئۆزى كۆردۈڭلىمۇ؟ ھەتتا كاپىرلارنىڭ ئۆزى تۇتىدىكى، ئاشۇ قۇرەيش كاپىرلىرى تېخى مەككىنىڭ ئۆزى پەتھى قىلىنمىغان. ئۇ چاغدا كۆردۈڭلىمۇ؟ مۇھەممەد سىلىنىڭ قېشىغا باردىم دېگەن بىلەن ئۆزۈڭ يەرلىك خەلقنى ئۆلتۈرۈۋېتىپتۇ. ئانداق قىلدى، مانداق قىلدى، سىلىنىڭكى تېخى سىلەر تېخى بۇنى پادىشاھ قىلماقچى بولدى، پادىشاھ قىلماقچى ئىدىڭلار. مانا مۇھەممەد كېلىپ، ھازىر بۇ پادىشاھنى ئېلىۋېلىپ، بۇنى ئاشۇ چۈشۈرۈپ قويدى. مۇشۇ ئادەمنى ئۆلتۈرۈۋاتىمىز دەپ، ئاندىن كېيىن ئوت قۇيرۇق قىلىپ، شۇڭا پىتنە پاسات بۇ يەردە ئوت يېقىپ، شۇ قىلىش ئارقىلىق بىز ئۇرۇشۇپ، ئاندىن كېيىن قانداق بولدى؟ ئۇ يەردە چوڭ بىر ۋەقە چىقتى. مانا بۇنىڭكى ئالدىنى ئېلىش ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى نېمە قىلمىغان؟ ئۇنى ئۆلتۈرمىگەن. سەۋەب شۇ، شۇ. ئابدۇللا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىنىدۇ. يەنى سۇپيان بولسا، سۇپيان زۇبەيدتىن، زۇبەيد بولسا ئىبراھىمدىن، ئىبراھىم بولسا مەسرۇقتىن. يەنە مەسرۇق بولسا ئابدۇللا ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىدۇ. بۇ كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلىدۇ. ئەمەس، بىزدىن ئەمەس. ئەمەس، بىزدىن ئەمەس، بىر ئادەمكى ئۇردى، ئۇ مەنزىللىرىنى نېمە قىلدى؟ ئۇردى. يەنى بىر ۋەقە، بىر مۇسىبەت، ئۆلۈم يېتىم، مۇشۇنداق بىر ئىش بولۇپ قالغان بولسا، بۇنىڭكى جەزمەن بۇ ئىشنىڭ ئۆزى ئاللانىڭكى تەقدىرى بىلەن بولدى دەپ بۇنى ئىشەنمەي، بۇنىڭغا قارىتا ئۆزىنىڭكى مەنزىللىرىنى، يۈزلىرىنى ئۇرغان كىشىنىڭكى ئۆزى بىزدىنچۇ ئەمەس. ۋە يېقىنلىرىنى يادى. ئاشۇنداق ئاچىسى يا بىر تۇغقانلىرى بىلسە ئۆلۈپ كەتكەن بولسا، ئاتا-ئانىسى يا بالىلىرى، بۇنىڭغا چىدىماي ئاپىرىپ يۈز كۆزىنى ئۇرۇپ، شۇ كىيىملىرىنى يىرتىپ، مۇشۇنداق قىلغان كىشىنىڭكى ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ بىزدىنچۇ ئەمەس بۇ كىشى. ۋە قىشىدى بۇ ئادەم كاپىرلارنىڭكى نېمىسىدە، داۋاسىدىچۇ قىشىدى. يەنى بۇ ئادەم كاپىرلار قىلىدىغان، كاپىر كىشىلەرنىڭكى ئۆزى قىلىدىغان قىلىقلارنىڭكى ئۆزىنى ئۇ ئادەمچۇ قىپتۇ. مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ. قىلغان بولسام، شۇنىڭكى ئىچىدىن، مەسىلەن، يېڭى يىل بايرىمى، ئۇنىڭدىن باشقا ھەر خىل شۇ يەرلىكتىكى خەلقلەرنىڭكى ئۆزىگە تۇشلۇق بىر خىل كاپىرلار بولغاندىكىن، ئۇنىڭ چۈشكۈنى بىر نېمە بايرىمى بار، بىر خىل قىلىقى بار. قىلىق، قىياپەت، كىيىم-كېچەك، يېمەك-ئىچمەك دېگەندەك. بۇنىڭغا قارىتا ئىسلام دىنىمىزدىكى بەكەتكەن بىر نېمە بار، مۇنتەزىم بىر نىزامى بار. ئۇنى تاشلاپ قويۇپ، بۇنى نېمە قىلدى؟ بۇ مەدەنىيەتكەن، ئانداقكەن دەپ ئاشتاق قىلغان بولسا، مانا مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزى بىز ئىسلام دىنىمىزدىنچۇ ئەمەس. بىزدىن ئەمەس. يەنى مېنىڭكى سۈننىتىم بويىچە يولغا ماڭغان ئادەمچۇ ئەمەس. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مەن جاھىلىيەت دەۋرىگە، جاھىلىيەتنىڭ قىلىقى، كاپىرلارنىڭكى، مۇشرىكلارنىڭكى، دىنىغا دۈشمەن بولغان كىشىلەرنىڭ قىلىقىنى دوراپ، مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق نېمە قىلغان، ئۇنى توسقان. ئۇنداق بولغاندىكىن بۇنداق ئىشنىڭكى ئۆزىنى قەتئىي نېمە قىلىشىمىز كېرەك؟ ساقلىشىمىزچۇ كېرەك. بۇلار ھەرقانچە بۇ مەدەنىيەت خەلققە ئانداقكەن دەپ قېشىغا بېرىپ يېلىنىپ، ئاشۇ نېمىسىگە مانا دەپ، ئاشۇ پۇت-قولىنى سۆيۈپ قىلىپ بەرسىمۇ، سىز بۇلاردىن، بۇلار سىزدىن ھەرگىز رازى ئەمەس. ئۇلار بولسا سىزنى ئاپىرىپ، پۈتۈن دىنىڭىزنى ھەممىسىنى ياندۇرۇپ، ئۆزىگە ئوخشاش ئېشەك قىلىپ، ئۆزىگە ئوخشاش ئىت قىلىپ، ئاشۇنداق قىلىشقا بۇنىڭغىمۇ تېخى ئۇنىڭغىمۇ رازى ئەمەس. ئۇنى ئاپىرىپ تېخى قۇل قىلىپ، پۈتۈن نېمىسىغا ئىشلىسىڭىز، ئاندىن كېيىن سىزگە رازى بولسا بولىدۇ. بولمىسا دىندىن چىقىپ، ئۇ چاغ رەسمىي شۇنداق ھالەت بولسىڭىز، تېخى ئۇ چاغنىڭ ئۆزىدە سىزنى ئىككىنچى سىنىپ كۆرىدۇ. مۇنداق نېمە بار؟ شۇڭا قۇرئانى كەرىم بۇ توغرىدا نېمە بار؟ ئايەتچۇ بار. بۇ يەردە نېمە بار؟ ئايەتچۇ بار. مانا بۇ ئايەتنىڭ ئۆزىدە، مانا سىز ئۇلارغا نېمە قىلماڭلار؟ ئەگەشمەڭلار. ئەگەشسەڭلار، ئۇ نېمە قىلىدۇ؟ ئۇلارنىڭكى ئۆزى سىلىنى ياخشى كۆرمەيدۇ. ھەتتا ئۇلار، ھەتتا تەتتەبىئۇ مىللەتە مىللەت. ئۇلارنىڭكى دىنىغا ئەگەشمىگۈچىلىك. تېخى ھازىرقى دەۋردە ئەگەشسىمۇ تېخى ئۇنى ئۇنىمايدۇ ئەمدى. ئىككىنچى مۇئامىلە قىلىدۇ. بۇنى كۆرۈۋاتىمىز. مۇنداق ئەمدى. بابۇ قىسسەتى خۇزائەتە. بۇ خۇزائە قەبىلىسىنىڭكى قىسسىنىڭكى، ھېكايىسىنىڭكى ئەھۋالى، ھېكايىسى توغرۇلۇق بابتۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى خۇزائە دېگەن قەبىلە ئۆزىنىڭكى ئۆزىمۇ مۇزەردىن، رەبىئەدىن قېلىپ قالسا، ئۇ چوڭ بىر قەبىلە. ئەمدى بۇ قەبىلىنىڭكى بۇ يەردە گەپنى قىلىشنىڭ ئۆزى، چۈنكى بۇ يەردە بىز بۇ بابنىڭ ئۆزىدە بابۇل ماناقىب دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئالاقىدار بولغان ئېسىل ئىش ئىزلىرى ۋە ئەخلاقنىڭ ئۆزىدە دېيىلىۋاتىدۇ. دېيىلگەندىكىن بۇ يەردە پەقەت بۇنى ئۈستۈن قىلماي، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا چېتىلغان قەبىلە، شۇ ئەتراپىدىكى بولغان قەبىلە، ئىسلام دىنىغا كىرىش، كىرمەسلىك، كىم باشتا كىرگەن، قانداق قىلغان، مانا مۇشۇ تەرەپنىڭ ئۈستىدە بۇ گەپنى دېيىشكە سەۋەبچى شۇ. بۇ قەبىلە، خۇزائە قەبىلىسى بىلەن بۇ بىزنىڭ ھېچ ئالاقىمىز يوق. لېكىن بىزنىڭكى دىنىي تەرىپىمىزدە نېمە بار؟ بۇنىڭكى ئالاقىسى بار. شۇڭا ئىمام بۇخارىي بۇ گەپنى كىرگۈزگەن گەپ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: ئەمر ئىبن لۇھەي ئىبن قۇمئەت ئىبن خىندەب، مانا خۇزائەنىڭكى نېمىسىدۇر ئۇ، ئاتىسىدۇر، دەپ، مانا مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى ئەمر ئىبن لۇھەي. ئەمر ئىبن لۇھەي، ئەسلىدە بۇ نېمە بۇ؟ بۇ ئەمر ئىبن لۇھەي خۇزائە قەبىلىسى دېگەن گەپ. ئەمر ئىبن لۇھەينىڭكى پۇشتىدا كەلگەن، نەسلىدە كەلگەن كىشىلەرنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ خۇزائە قەبىلىسى دەپ مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە بۇنىڭكى نەسىبىسى يۇقىرىدا، مانا بۇ ھېلىقى ئەسلەم، ئۇنىڭدىن باشقا قەبىلىسى ئۆتكەن. مانا بۇلارنىڭ ئۆزى ئەمر ئىبن لۇھەي دېگەن بىر ئادەمتى، شۇنىڭكى ئۆزى خۇزائە دەپ ئاتىلىدىكەن. خۇزائە قەبىلىسى دەپ، بۇنى پۇشتى كەلگەن. بۇ دېيىلىدىچۇ، بۇ دېيىشلىك سەۋەبچى شۇ. ھەم لۇھەينىڭكى نېمىسى رەبىئە ئىكەن، مۇشۇنداق دېيىلدى دەيدۇ. خۇزائەنىڭكى ئاتىسى، يەنى ئەمر ئىبن لۇھەي ئىبنى قۇمئەت ئىبنى خەندەب. بۇ خۇزائەنىڭكى ئاتىسى ئىدى، دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.